ክቡራት ተሳተፍቲ እንኳዕ ብደሓን መጻእኩም ሆፕ ርሑስ ሓድሽ ዓመት ናይ 2026 ብጽቡቕ ኣሕሊፍኩም ክትኮኑ ተስፋ ንገብር ርሑስ ሓድሽ ዓመት ንህዝብና እቲ ዘለዎ ክውንነት እናተረዳእና ግን ትምኒትና ከዓ ኣይነቋርፅን ርሑስ ሓድሽ ዓመት ክኾነሉ ንምነ ኣብቲ ናይ ኣብቲ ርእሲ ወግዕና ኸይኣተና ኣቐድማ ኣቢለ ክጠቕሶም ዝደሊ ነጥብታት ኣለዉ ስለዚ ናብኣቶም ከኣቱ ናይ ሓንቲ ሃገር ህዝቢ ብኸመይ እዩ ክምዕብል ዝጅምር ንምምዕባል ዘድልይዎ ኮር ኤለመንትስ እንታይ ምንታይ እዮም ብሓፂር ክንርእዮም ንፈትን እዚ ድማ ኣብ ደቂቕ ትሕዝቶታቶም ምትንታን ከይኣተና እዩ ቀንዲ ናይ ምዕብልና መሰረት ወይ ከዓ ፋውንዴሽን ዝኾኑ ባእታታት ኣብዞም ዝስዕቡ ሓፈሻዊ ነጥብታት ክጠቓለሉ ይከኣል ሓደ ትምህርትን ጥዕናን ሓፈሻዊ ተበጻሕነት ትምህርትን ጥዕናን እቶም መሰረታዊ ተደላይነታት ንሰብኣዊ ርእሰ ማል ወይ ከዓ ሂውማን ካፒታል ዝብሎ ዕድላትን እዮም ካልኣይ ምሕደራን ግዝኣተ ሕግን ርጉእ ፖለቲካዊ ቅርጻታት ኣሳታፊ ምሕደራን ናይ ፍትሒ ኣሰራርዓን ወይ ሲስተም ንምክልኻል መሰላትን ፍትሓውነት ንምርግጋፅን ሳልሳይ ናይ ቁጠባ ዕድላት እተሓዋወሰ ወይ ከዓ ሚክስድ ስርዓተ ሞያ ስርዓት ሞያ መሃዝነትን ማሕበራዊ ማዕረነትን ማሕበራዊ ማዕረነትን ስዓ ፍትሓዊ ዝርግሐ ባህርያዊ ሃፍትን ካብ ማሕበራዊ ዘይማዕርነት ይከላኸልን ርግኣት ናይቲ ህዝብን ሃገርን የማዕብልን ቀፂሉ ትሕተ ቅርፃ ዘተኣማምን መጓዓዝያ መራኸቢታት ወይ ከዓ ኮሚኒኬሽንስ ማይን ፀዓትን እቶም ንቁጠባዊ ንጥፈታትን ዓይነታዊ ወይ ከዓ ኳሊቴቲቭ ህይወት ዜጋታትን ዝድግፉ ባእታታት እዮም ኣብቲ ማሕበራዊ ዓንዲ ዝጠቃለሉ ማዕርነትን ፍትሓውነትን ዘይማዕርነት ሙግዳል ፍትሓዊ ዕድላት ወይ ኣጋጣሚታት ምርግጋፅን ምክልኻል ሰብኣዊ መሰላትን ድሕነት ወይ ከዓ ዌልቢንግ ኦፍ ሲቲዘንስ ናይ ዜጋታት ድሕነት ተበጻሕነት ክንክን ጥዕና ትምህርቲ ብቑዕ ስራሕን ድሕነቱ ዝሓለወ ኩነታት ህይወትን ኣሳታፍነትን ብዙሕነትን ተሳታፍነት ምትብባዕ ኣድሎ ሙግዳልን ምሕጋዝ ዝተፈላለዩ ማሕበረሰባትን ምሕደራ
ውፅኢታዊ ዝኾነ ምሕደራ which is effective ግሉጽ ንህዝቢ ዘገልግል ስርዓት ኮይኑ ህዝባዊ ምትእስሳር ዝድግፍ ወይ ዝሐይል ክኸውን ይግባእ ካሊእ እውን ባህላዊ ዓንዲ ኣሎ እንታይ እዩ ምዕቃብ ምክልኻል ልምድታት ቋንቋታት ስነ ጥበባትን ታሪኻዊ ቦታታትን ብዙሕነት ምኽባርን ወይ ከዓ ምብዓልን ምዕባይ ዝተፈላለዩ ባህላዊ ኣገላልጻኣቶምን እምነታቶምን መንነት ወይ ከዓ ኣይደንቲቲ ምድጋፍ ምዕቃብ ልምድታት ቋንቋታት ዕዘታት ወይ ከዓ ቫልዩስ ደቀባታዊ ወይ ከዓ ፀኒሓዊ ፍልጠትን ናይ ይብፅሓኒ እዩ ስምዒትን sense of belonging ብውሕዱ ክንጠቕሶም ካብ እንኽእል ነጥብታት እዮም ምስ ህልው ይኩንነት ህዝብና ኣብ ትሕቲ ምሕደራ ውልቀ ምልኪ ንምውድዳሩ ምእንቲ ክጥዕመና እዩ እዚ ክንብሎ እንተደኣ ኮይንና ነቲ ዘሎ ምልካዊ ምሕደራ እንታይ ከማልእ ይግብኦ ነይሩ እንታይ ክገብር ይግብኦ ነይሩ ንምዕብልና ብዝምልከት ከመይ ኢሉ ኸ ዓፊንዎ ኣሎ ነቲ ምዕብልና ናይ ህዝቢ ንምርኣይ ምእንቲ ክጥዕመና እዩ ምስሉ ኩንነት ህዝብና ኣብ ትሕቲ ምሕደራ ውልቀ ምልኪ ንምውድዳሩ ምእንቲ ክጥዕመና እዩ እቲ ምልካዊ ምሕደራ ክንደይ ካብቶም ዝተጠቕሱ ንምዕብልና ህዝቢ ዘገድሱ ባእታታት ይሰርሐሎም ክንርኢ ይግባእ ማለት ብድፍኑ ሓንቲ ነገር ዝገብሮ የለን ኢልና ንኸዶ ድዩ ወይ ከዓ ወል በዝን ይሰርሓሎ እንብሎ መምዘኒኡ ኸ እንታይ ይበሃል እቲ ዝሰርሓሉ ዘሎስ ህዝብና ናይ ምምዕባል ባእታ በፂሑ ዶ ወይ ጀሚሩ ዶ ኢልና ከዓ ክንዘራረበሉ ስለ ንኽእል እሞ እንታይ ንርኢ ኣለና ብዝለዓለ ትምህርቲ ኣይፈቅድን የልቦም ምክንያቱ ትምህርቲ ክበሃል እንከሎ ምስ ምምዕባል እቲ ህዝቢ ክርአ እንተደኣ ኮይኑ ዝለዓለ ደረጃ ትምህርቲ በፂሑ ክመራመር ኣብ ኩሉ መዳያት ክመራመር ዘኽእል ዓቕሚ ምስ ዘጥሪ እዩ እቲ ተማሂሩ ክበሃል ዝከኣል ሕጂ ዘለዎ ኣብ 12 ክፍሊ ሳዋ ይውድእ ካብኦም ዝተቆንጠሩ ናብ ኮሚኒቲ ኮሌጅ ንሰዶም ይብሉ እንዲ ዝተረፈ ኣብ ወታደርነት ይሃልኽ ስለ ዝኾነ እቲ ደረጃ ትምህርቲ ኣሎ ክበሃል ዝከኣል ኣይኮነን ብዝለዓለ ትምህርቲ ኣይፈቅድን ስለዚ የልቦን ኢና ክንብል ንኽእል ብሰብኣዊ ርእሰ ማል ወይ ከዓ ሂማን ካፒታል ይዝከረኩም እንተኮይኑ ህዝብና እቲ ሓይልና ናይ ቁጠባ ይኹን ካሊእ ኢሉ ክዛረብ ድሕሪ ሃገራዊ ናፅነት ኣብ ምንታይ ኣሎ ኣዝዩ ዝደኸመ እቲ መንእሰይ ኣብ ወተሃደርነትን ምብትታንን
ዝርከበሉ ዘሎ ክውንነት እዩ ኣብ ምሕዳራን ግዝኣት ሕግን ኣብ ዜሮ እዩ ዘሎ ክብል ደፍር ምክንያቱ ኣሳታፊ ይኮነን ድሓር ከነልዕሎ ንኽእል ዝለዓል ነጥብታት እንተልዩ ግን ኣሳታፊ ኣይኮነን ፍትሓዊ ኣሰራርዓ የብሉን መሰል ዜጋታት ኣይሕሉን እዞም ኩሎም ቶም ካብቶም ኤለመንትስ ህዝብና ሓፍ ክብለሎም ዝኽእል ነጥብታት እዮም ፍጹም ፍትሓውነት ዝበሃል የብሉ ናይ ሃገር ቁጠባ ኣብ ምምዕባል ኣብ ክንዲ ዝሰርሕ ብኣንጻሩ እዩ ዝሰርሕ እዚ እውን ድሓር ግዜ ክርአ ዝኽእል እዩ ግን ብኣንጻሩ እዩ ዝሰርሕ ስለዚ ህዝብና ኢንዱስትርያዊ መበገሲ ብሕርሻ ይኹን ብማዕድን ይኹን ብካሊእ ይኹን ንሱ ክግልገለሉ ብዝኽእል መገዲ ክዓቢ ዘይንሪኦ ዘለና ወይ ክስራሕ ዘይንሪኦ ዘለና በዚ ክንሪእዮን ከለና እቲ መንኮርከር ዝሓዘ ኣካልን ሓንጎልን ህዝቢ ኣማሕዩ እዩ ዘሎ ኩሎም ናይ ምዕብልና መሳርሒታት ኣብ ዝተመቅሑለ ሃገር ካበይን ብኸመይን ምዕብልና ከተንፅፍ ይከኣል ህዝቢ ብከምዚ ተቐይዱ እናሃለወ ብኸመይ እተን ጥበበኛታት ኣእዳው ክሰርሓ ክብገሳ ይኽእላ ንምሳሌ ምናልባት ከም ዓብዪ ነገር ዘይንሪኦ ክልተ ናእሽቱ ምሳሌ ከምፃልኩም እታ ቂሐ ፅልሚ ርግሀን ላኻን ምሂዛ መሶብን ሌማተ ቅርጫታቱን ብብልሓት እትሰፊ ኢድ ከመይ ብናፃን ንብኡስ መበገሲ ሓገዝን ናብ ዝለዓለ ምህዞ ማዕቢላ ብናፃ ዕዳጋ ትሸይጥን ትህፍትምን እታ ዳጉሻ ጥሒና ለዊሳ ዓጢና መፅፋእቲ መጠቕኡ ሰንኪታ ድቋጉዕሹን ፅራዩን ዝመሃዘት ከመይ ኣቢላ እያ ኣብ ሃገራን ምስ ናይ ወፃኢ መስተታትን ክትወዳደር እትኽእል እቲ ዘየስርሕን ገበተ ኢንዱስትሪን ባዕሉ ህግደፍ ስለ ዝኾነ እዩ ኣብ ሓንቲ ዘይተሓትማ መፅሓፍቲ ዘለዋኒ እሲ ሓንቲ ጓል ኣስመራ ብስመራ ተወሊዳ ኣስመራ ዝዓበየት ናይ ገጠር ናብራ ዘይትፈልጥ ሰብሲ ምስ ካብ ገጠር ዝመፁ ተምሃሮ ንሃይ ስኩል ናብ ኣስመራ ዝኸዱ ተዛሚዶም ማለት ዕርክነት ፈጢሮም ሕጂ ዓመት ድዩ ገለ ነይሩ ክትሪኣ ኢላ ትኸይድ እታ ጓል ኣስመራ ነታ ጓል ገጠር ማለት ሕጂ ስዋ ቀሪበን ኣላ ፅራይ ናይ ዳጉሻ ስዋ ቀሪበን ኣላ ሕጂ ፈትያ እዚ ከመይ ገይሩ እዩ ዝስራሕ ኢላ ሓቲታተን ከምዚ ብሎ ፀናሕኩ ብከምዚ እዩ ዝስራሕ ኢለና ሕጂ ናይ እንዳ ጥልያን ተማሃሪት እያ ከዓ ፖቴጎ እያ ትምሃር ነይራ ሕጂ ማመሚያ እዚ ኮኛክ ናይ ጥልያን እንሰትሲ ከምዚ ዝኣመሰለ መስተ ኣዴታትና እናሰርሓ ስለምንታይ ብግቡእ እናተሰርሐ ናብ ዕዳጋ ዘይቀርብ እዚ ግዳ ካብ እኽሊ ተሰሪሑ
نافذ بزقرب زلويلا حتى العيلات الله مالتي والجزيوم اسمه قدي خون توايلا سلازم تاي مالتي اتي industries ويكا cottage industries كبقس انت خوينو نخمزيهم ذا أمثلوا innovators متبعن نيشتوي دقوما حقس بمهابن كعبز قبقو يوغن نايز بايتا يلن نزي زقرب منصف بمقبار نابتنا إلومي رئيسو وقعنا دنبت قاومو كام محبئي بعتتاتو ووصيو زراخب كراخب كزراربن كلازبن انت زي كيلو هزبي ارترا حارا كوص كقالسو ايكبكاني زبل كناتو انت همتم بعتتات نبلو بعلخاتكم ون ببز زرعكم مون استمكركم مون كتقربوا تخلوا يغون امبر بوليتيكا والدباب النت حدا بعتي خوينو خناتو اتي زفالت زنبرة ابقالسي انا تفلالي استفلالي ودبات اكوا انت سرحي كابتي تحيزس اني حاوي الرأيون الردادئون نايت اوانتي وصيو بحجز لنا لكون النتنا قالسي كقالعن حراخ وصاي كالن بعد سلازي وزيكاو الدباتات وغنات بوغننت نايزو وغن زي نايزو وغن زي نايزو راجاز نايزو راجاز اتنريو زلنا ጉዳያት ብዙሓት ምንቅስቃሳት ይኹና ጉጅለታት ይኹና ኣብ ከምዚ ዝኣመሰለ ቦታታት እናዓስከራ ትርየ ኣዝኢፍ ኣብ ሃገር ኣሊኻስ ወል ንደቂ ዓደይ ክቐርብ ምክንያቱም ፖለቲካ ክወዳደር እንድሕር ኮይነ ምርጫ ክኣቱ እንድሕር ኮይነ እቶም ቀዳሞት ክድግፉን ዘለዎም ንሳቶም እዮም ከምትብል ሕጂ ተቐዳምነት ሃገርካ ነፃ ክትወፅእ ህዝብኻ ሓራ ክኸውን እሞት ኩሉ ዝበሃል ንሽዑ ኣዳሊኻ ክትፀንሕ ኣብ ክንዲ ዝኸውን ናይ ሎሚ ንናይ ማዓስከራት መቋየቁ ቦታታት ኮይኑ ኣሎ ስለዚ ቀቢላታት ከምኡ ቀቢላውነት تحد قبيلة له تحد قبيلة له بقبيلة درجة ود بيسرح بوجن درجة ሃይማኖታት እቲ ሃይማኖታውነት ወይ ከዓ መንፈሳዊ እምነታት ክንቃለስን ከለና ሃይማኖት ናይ ግሊ ሃገር ግን ናይ ኩሉ እያ እናበልና ተቃሊስኒ ኣብኡ ናይ ኣሳቀየናን ማለት ኣይኮነን ምክንያቱ ኣብ ምውግዑ ተመሊስና ምግምጋሙ እዚ ስለዝነበረ ሕጁን ኣብ ዘለናሉ ኩነታት ይትንክፈና ኣሎ ኣብ ዝብል ክንበፅሕ ኣይከኣልናን ኩሉ ፖለቲካዊ ውድባት ይኹን ብዝተፈላለዩ ኣወዳድባታት ዘሎ እቲ መንእሰይ በዚ ደረጃ እዚ ካቴጎራይዝ ክትገብሮ ኣሸጋሪ እዩ በሃላ ኣነ ስለምንታይ ከመይ ኢሉ ዓብዩ እንታይ ተማሂሩ ዓብዩ ተዓፊኑ ዓብዩ ክንብል ከለና እንታይ ማለትና እዩ ክንርኢ ስለ ዝግባአና
بعدتات انت تأكيبو اتا وصق مسبلة ود عد خستو ود عد خستو يلو تا خبر لازق المخنيات تخونو اتا بعدن كلو معفانو معياقو حرازو صوفينو يسمع خون سلازخونه ازي دنب تقاومو ناب حتهم اللي سوء حجتي سوقعي كوصي يخل دو خابزي كابز وصيو حباراوي مقالس بايتا ناي مسرح دليتن عقمن اللودو نعشو إنا أحد جزي عقمتات اللو بزمدايزي خسر لو زغلو لو إذن نبل جن انت دا اليوم كسرهم زي كعلم خنياتات انتاي ناي بحق عقم سنة زي باللوم ديو ويدليت سنة زي باللوم ديو ويكأي سرح انت اليوم كاب مسرح حبر أو قالزي كان مسرح جنبار إذن هجرنا حزبنا هجروا مسحزت راحيو كل عزلوا أبتو أنتي زخي رزقنا أبو خبص حنا بزخ إلا جواب قالسي نودا كبلو زيخل انتاي ويكبلنا زيخل انتاي سلازم نخيلتو كبب بعتنا وصينا نتبخين أبتخينا معدونا زلو بعت زلو سب كنبصحو نخيلدو كنصوعو نخيلدو ويس تبعت امام معسكرنا خوينو حزبي بزخونه مجدي قاليسو لوط يسرح ايو نحنا كتواجئنا ناس خنوصال دي كنا تفاكت نزارب نحنا ابوصاي ماقر كنكونو سلازكال مالتي سلازكال ماقر كنكونو بينا يشنخ بدبلوماسياوي شنخ عبي دبلوماسياوي قداي دمسي كهبلو بزخيل مجدي بمرخاب راديون تلفزيون نعلم كقالح بزخيل اللو مجدي كنقرب مخال كنوكلو مخال أبوشتي بدرجة زي انت دا ابتدق زلو توديبو خقالس نهزبو خقالس بقى خوينو تسبيق البولو سر الرعاتو خقبر انكرج تقبرو مالتي من حزي ابشقر زاتو كاب زبل حراتو تصول لخا مالتي أنا أبز حج زلو خونتاتكو نعا نسخة خد كيد أنا قام ما أسرت خدل كاي كونكم ويك أخذتي سينة أنا ما أسرت خدل براي كونكم أبز بللو إزل ولادي أبز درجازي كابز بتصح زدلي يقبروني زبل ولادي يكون إذا من تخيق قوانفكا بزحات منسيات نعخيدنا توهلو زلومن زي باللومن تم افتح زي ايا خوينا زلومن زي باللومن اكيبهم يوصوهم هلو اتهم كوم ايلوم زمسو فانتاي قبولو نزترفوا حوات حاتهم
ፀኒዕኩም ፀንሑ ዝብሉ የለዎም ብዝከኣሎም የውፅኦ ትግራይ ንኢትዮጵያ ካብኡ ንኡጋንዳ ወይ ከዓ ኬንያ ሕጂ ነዚ ኩሉ ርዩ እቲ ተቃውሞ ደንበ እንታይ ክንገብር ይግባአና እቲ ንኽእል ዶ ዓቕምታት ኣለና ዶ ኣለና እንተልና ብኸመይ ነዋህልሎ ኩሉ ከዓ ህዝብና ክቃለስ ክንሕግዞ እዩ እቲ ሓራ ዝወፅእ ህዝቢ ባዕሉ ካብ ወፅዕኡ ተበጊሱ ንሓርነቱ ምስ ዝቃለስ ግን ጎኒ የድልዮ ብሚልዮናት ዝቁፀር ደቁ ሓፍቱ ተወፅእ ኣሎ ቀለብ ይሰዱ ንሳልሳይ ወለዶ ከም ዝሕግዙ ዘሎ ናቶም ወፂኦም ሓዎም ሓወቶም ወፂኦም ደቂ ሓዎም ደቂ ሓፍቶም ክኣወፁ ኣለዉ ንዓቶም እንዳሓገዙ ይወፁ ሕጂ እቲ መስርሕ ምቅላስ ኣብ ክንዲ ዝኸውን እቲ መስርሕ ከመይ ጌርካ ካብቲ ሃገር ትሃድም ስለዚ እቲ ባይታ እናሃለዎ እንከሎ እቲ መንእሰይ ሚርካ ክሕቆፈሉ ብዝግባእ መገዲ ተረኽበን ንባዕሉ ቅድሚኡ እቲ እንብሎ ዘለና ብፖለቲካ ዝተወደበ ሓይልታት ኤግዛምፕል ኮይኑ ቀርብ ኣይከኣለን ስለዚ ንህዝብና ዝተቃውሞ ደንበ ህዝብና ንኽቃለስ ክሕግዞ ይኽእል ዶ ወይ ይበቅዕ ዶ ኢልና ሓቲትና ክንምልሶ ንፈትን ባህላየ የቐኒየለይ ካብዚ ዝኒኦ ከንባሓልኩም ኣይደልን ካብቶም ዝቐረቡ እንተተደልዩ ከም ሕቶታት እናተላዕሉ ክምለሱ ዝኽእሉ እዮም ምክንያቱ ሰፊሕ ነጥብታት ኣብ ውሽጦም ዝሓቆፉ ስለ ዝኾኑ እቲ መድረኽ ንገዛ ክፉት እዩ እሞ هي ريتوتاتكم كتقربوا عدم حتوتات انت اليومون حتوتات يقربوا كل ساعة جزاء بارتيسيبانت خوينو نتم حتوتات كملس بالتبابع حتى كاب أي كبت عنيو إلى ستيتمنت تقريبا زلوه تقبلوا زقبون تزي جيرو إلى حجي كبت عن خلقه بالحتى عميتنا غنملسلو هالي سنخ أي كبت عني انتلنا لأن قال لي حطوه أنا اللي نام عليك كبت عني أبزبل مزازمي تمتعني كرايتيرياس ويكا قدمة اللاينت إذن تغيير حق زوزخيل نتزك على زر هزبي أبقى حق زوزخيل انت زي كوينو جن أي كبك عني قبل نكلغو ني
ቃልሱ እዛዝመለኹ ማለት እዩ ከወጋእ ጥራሕ እዩ ዝኽእል ክዕልል ጥራሕ እዩ ዝኽእል እዚ ድማ ንህዝብና ብተግባር ዝሕግዝ ነገር የብሉን ኣብቲ ቃልሱ ማለት እየ እምበር እቲ ኣብ ማሕበራዊ ጉዳያት ዝሰርሖ ስድርኡ ንምሕጋዝ ኩሉ እቲ ኩሉ ዝሳተፎ ይሳተፍ ኣሎ ገሊኡ ፖዚቲቭ እዩ ምክንያቱ ካሊእ መተካእታ ስለ ዘይብሉ እቲ ህዝቢ ኣትሊስት እቶም ዘለዎ ደገ ዝወፁ እንተ ነዚ ስርዓት እዚ ክልወጥ ነዚ ምልካዊ ጉጅለ ክልወጥ ኣብ ዝግበር ፃዕሪ ግን ብከምዚ ዝተቐስኮ እንተ ደኣ ክቕፅል ኮይኑ ክሕግዛይ ክበቅዐኒ ክሳብ ሕጂ ይበቕዐን ንርአዮ ክሳብ ሕጂ ኣይበቕዐን ተቃውሞ ደንቦ ክሳብ ሕጂ ኣይበቕዐን ሕጂ ክበቃዕ ክገብርዎ ዝኽእሉ እንታይ ምንታይ እዮም ዛተን ከዓ ከካብ ዝተሸጎጠሉ ወፅዩ ነትኩም ዝኣመሰለ ክረኽቦ ክዘራረብ ኣፍ ደገ እንተኸፊቱ ኣብ ልዝብ ክበፅሕ ይኽእል ማለት እዩ ኣብዚ ክበፅሕ ዘይክእል እንተ ደኣ ኮይኑ ህዝቢ ኤርትራ ኣብ ቃልሱ ክሕግዞ ኣይክእልን እዩ ስለዚ ባዕሉ ብዝኸዶ ጉዕዞ ናበይ ገፁ ይኸይድ ንሪኦ ማለት እዩ እዚ ፅምዶ ምስ ትግራይ ዝበሃል ዘሎ ኣበይ ክበፅሕ እዩ ጀንዊንሊ እቲ ህዝቢ ድዩ እናሰነፈ ዝኸይድ ዘሎ እቲ ህዝብታት ድዩ እናሰነፈ ዝኸይድ ዘሎ ወይ ከዓ መሳርሒ ናይቶም ኣብ ስልጣን ዘለዎ ፖለቲካዊ ሓይልታት ኮይኑ ከምቲ ቅድሚ ሕጂ ንሳቶም ናብ ዝወጠጥዎ መገዲ ክኸደሎም ቴምፖራሪ ጊዜያዊ መዕሸው ነጥቢ ክኸውን እዚ ክንዘራረበሉ ዝግባአና እዩ ባህላዊ ኣነ እሞ እታ ቀንዲ እታ ዝበልክዋ እያ ይኽእል ዶ ክልወጥ ይኽእል ዶ ንክልወጥ ክቀራረብ ይኽእል ዶ ተቀራሪቡ ክዘራረብ ይኽእል ዶ እቶም ቀዳሞት ዝመፁ ንሳቶም እዮም ክዘራረብ ይኽእል ዶ እንድሕር ኣብ ምዝርራብ በፂሑ ኣብ ምልዛብ ክበፅሕ እዩ ብዛዕባ ክውንነት ህዝቡን ሃገሩን ኣገባብ ቃልሱን ማለት እዩ ዕቑባይ مرحبا مرزرو مرحبا ዕቑባይ يغنيلنا نزي أبزا أمسيخا حساباتنا خنفسس ريتونا هنهب تقبل لها كل زي كلام بزح مسكانا بأكاي مرزرو قتل أنا سنتاي بحطون قال حسابات نالعالكو خيط زدلي دنب تقامو كنبل كلنا كنوي كلايم دم ناتنا يم كنبل نخلدو نحنا نفسناس كابتي دنب تقامو خنوصو نخلدو انت دعا دنب تقامو ناتنا يندهرنا أنا يقول زوما بزغزا زلنا زلنا ولا اتعتون عنا خماني بالكت مالج نحنا كم دنب تقامو
እንተና ዳይና ክሳብ ሕጂ ኣድማዕ ስራሕ ክንሰርሕ ዘይከኣልና ክንብል ንኽእል ኢና ማለት እዩ። እቲ ካልኣይ ንሕና ነብስና እንተደኣ ካብቲ ደንበ ተቃውሞ ነውፃእ ኣሊና ኮይና መን ስለ ዝኾንና ዳኢና እሞ ንሕና ንዕይሮም ዘለና ነዞም ተቃውሞ እንታይ ሓላፍነት ስለ ዘለና እዩ። ካልኣይ ክንቅይር ከንኽእል ዲና ንሕና መዐየሪ እዝን እዩ ክኸውን ዘለዎ ኢልና የምናስ ቀዳይ ነገር ምሳና የለውን እቲ ንብሎ ዘለና ሰሚዖሙና ሓቁኩም ኢኹም እዚ ወይ ከዓ እዚ ሓቁምን እዚ ናትኩም መዐየሪ ኣይንድግፎን ኢና ንሕና ዝከኣለና ንሰርሕ ኣለና በቲ ዘለና ዓቕሚ ዝከኣለና ንሰርሕ ኣለና ንስኻትኩም ኢኹም ክስዕቡና ዘይከኣልኩም ኩሉና ክእሉ እዮም ኖ ንሕና ንነብስና ኣበይ ነቕምጣ ባህላይ ኣነ ኩሉ ግዜ ስኒ ሓደ ነገር ክዕቁኖ እንድሕር ኮይነስ ነብሰይ መጀመርያ ክሰርዓለኒ እየ ዝብል ኣነ ኖ ኣነ ስኒ እንታይ ይገብር ኣለኹ ኣነ ካብኦም ዝበለፀ ስለ ዝሰራሕኩ ደ ንዕኦም ከምዚ ኣይሰርሑን ኣለዉ ኢለ ምናልባት ክዕይረሎም ዝኽእል ዳሕራይቲ መዐየር ኸ ንሕና ከምዚ ኣብ ዓለም ሙሉእ ፋሒልና ንክለናስ እሞ እቲ ዝመፀናዮ ኩሉ ጉዕዞታት ከዓ ኩሉ ኣሉታውን ኣዎንታውን ጉዕዞታትን ድማ ምሳና እናተጓዕዘ እንከሎ እቲ ብዝለዓለ ደረጃ እቶም ኣለዉ ዝበሃሉ ኣብዚ ዓለም ንሲ ንሕና ነብሱ ዘይቀየረ ሰብ ንካልእ ክቀይር ኣይክእልን እዩ ዝብልዎ እቲ ነብስኻ ምቅያር ማለት እንታይ ማለት እዩ ነብስኻ ንዝኾነ ቅርብ ምግባር ማለት እዩ ነብስኻ ንካልእ ነቲ ከምኻዳ መሰለ ብክብሪ ተቐቢልካዮስ ክትሰምዖ ክትክእል ምስእ ትኽእል እዩ ሕጂ ንሕና ከንሰምዐኒ ኢና ነዘን ደንበ ተቃውሞ ኣብቲ ዝገብርኦ ሃይባታት ኬድናስ ክንእረምን ብከምዚ ገባቢ ክንክትከላ ዘለከን እዚ ስለምንታይ ደይተገብረ ክትብል ትኽእል ዶ ንኽእል ዘለና ኣይንኽእልን ኢና ኮ ድማ ሕና ከማን ክንገብረና ዘለና ንኣብነት ኣብ ዝሓለፈ እዋን ተዘራሪብና ነርና መምዝርኡ ተዳ ምናልባት ንዝክር ኮይናስ ንሕና ከዘይንዕድመን ኣብዚ ንጋባእሲ ይምፃእ ኣይምፃእ እቲ መሪሕነት ናይ ዘን ተቃውሞ ደንበታት ኣምፂና ኣብዚ ዘይነዘራርቦም ከምኡ ፈቲና ክንብል ንምንታይ ደይንብል ኣይተፈተነን ኣይኮንኩን ድብል ዘሎ ተፈቲኑ ግን ዋላ ስለ ዝተፈተነ እሞ ኣይተዓወተንሲ እናሻዕ ክፍተን ዝግብኦ ኣይኮነን ብካልኣይ ንግዚኡ ኣነ እዚ እቲ ናተይ ሚዛንን ኣቓልቦን ርድኢትን ዘለኒ ካብዘን ደንቢ ተቃውሞ እሞ ምናልባት በቲ ሕቶ ኣልዒለ ዘበገስክዎ ሓሳባተይ ዝሃብ ኩሉ ተዳ ኣብኡ መምዘርኡ ርእቶሉ እኳ ፅቡቅ ክሰምዕ ደስ ምበለኒ ኣነለይ Thank you, Omai. Well, درجة كل جزء زلعل حتى يزي أب بنون قبل جزء زلعل حتى ما يوم جمرتو يكون راح لومي زي حتى زل الله زلنا شو زخانة سكخب جزء لعبة دريتو خيب زخيل ويكاخ من الزخيل مثلا يتكون حفاب بلو بغشاي اوكي ጽቡቕ ሕቶ እዩ ናይ ዕቑባይ ደንበ ተቃውሞ ክንብል ከለና ወላ ዝርኡ ዝገለፆ እውን ኣይ ቲንክ ኣነ ከም ተረዳእንን ኩላትና ብዝምልከት ኣገባብ ይቕሪቦ መስለኒ ማለት ከምዚ እንድሕር ዘይገበርናስ ክንዕወዶ ንኽእል ኢና ከምዚ ሸንኮለል እንድሕር ንብል ኮይናስ እንታይ ቁም ነገር ክንገብር ኢና ብዝብል ብሓፈሹ ይቕሪቦ ማለት እዩ ብመሰረቱ እቲ ሕቶ ኩሉ ሻዕ ንሳቀየሉ ሕቶ ኩሉ ሻዕ ንሓቶ ነቕርቦ ሕቶ እዩ ከምዚ ክበሃል ዝፀንሐ እሱ ከዓ እንታይ እዩ ወላ ብዝተፈላለየ ርእሲ ጌርና ነቕርቦ እምበር ኩሉ ግዜ ከይዱ ሲ ካብቲ ሪኮግናይዝድ ዝኾነ ተርሚኖሎጂስ ናይ ቃልሲ ዝወፅእ ኣይኮነን እሱ ከዓ
ፖለቲካል ኢኮኖሚክ ሶሻል ኢሹስ እዩ ከይዱ ኣብኡ ክጥርነፍ ዝኽእል ማለት እዩ ሕጂ ነዚ ነገር እዚ ፖለቲካሊ ክንሪኦ ከለና ዘድሊ ምሕደራ ዶ ኣሎ እዩ ብሃገርና ወይ እውን ኣብ ጎረባብትና ወይ እውን ኣብ ዓለም ክንሪኦ ከለና ሕጂ ስፊሕና ብኩሉ ቀሪብና ንሪኦ ስለ ዘለና ሕጂ ኣዝዩ ይረኣየና ስለ ዘሎ ተቐደም ብማዕዶ ማዕዶ ጥራይ ወይ ብውሕድ ሜድያታት ጥራይ ንፈልጦ ነበርና ሕጂ ዝያዳ ክንፈልጥ ክኢልና ስለ ዘለና ዳርጋ ቅሬታና ሕጂ ተኣሳሲሩ ኣፀቢቑ ተኣሳሲሩ ከም ዝኸይድ ይረኣየናን ርእቶና ንህበሉን ኣለና ማለት እዩ ስለዚ ዓለም ብምሕደራ ደረጃ ፖለቲካሊ ክንሪኣ ከለና ካብቲ ንፈልጦ ዝነበርና ቀደም ንላዕሊ ዝተበላሸ ከም ዘላ ክርዳእና ክኢሉ ኣሎ ማለት እዩ እቲ ኢኮኖሚካሊ ክንሪኦ ከለና ከዓኒ ውድቀት ናይ ዓለም ብቁጠባ እውን ንሪኦ ኣለና ምክንያቱ ምግባት ናይ ሃብትታት ናይ ዓለም ናብ ዝተወሰኑ ኣካላት እንዳተጠርነፈ ከይዱ ናብዚ ከምዚ ዝበሃል ዘሎ ኩልሻዕ ኦሊጋርኪ ገለታት ዝኸይድ ዘሎ መንግስትነት ምሕደራ ናይ ሃብታማት እናተጠርየ ኣፀቢቑ ከይድ ኣሎ ምሕደራ ናይ ሃገራት እዩ ነይሩ ቅድም ብቁሩካኡ ሳይኩን ዝበለ ግን ሕጂ ምሕደራ ናይ ሃብታማት ጉጅለታት ዳርጋ እንዳኾነ ይኸይድ ኣሎ ማለት እዩ እዚ ድማ ንዓለም ኣጨኒቑ ኣሎ ማለት እዩ ሳልሳይቲ ሶሻል ኢሹስ ድማኒ ክንሪኦ ከለና ድማኒ ተበላሽዩ ኣሎ ማለት እዩ ምክንያቱ እቲ ማሕበራዊ ትካላት ናይ ወዲ ሰብ ክምዕብለሉ ዝኽእል ብዝተፈላለየ ትካላት ማሕበር ማለት ማሕበር ሰራሕተኛ ድዩ ማሕበር ሸቃ ማሕበር ደቂ ኣንስትዮ ድዩ ማሕበር መንእሰይ ድዩ ማሕበር ተምሃሮ ድዩ ማሕበር መምሃራን ድዩ ዋላ ኮታቲ ኩሉ ህዝባዊ ማሕበራት ዝበሃል ኣብ ሶሻል ኢሹስ ዝኣቱ ንሱ እውን ሕንፍሽፍሽ ኣትይዎ ኣሎ ስለዚ ከይድና ኣብዚ ሰለስተ ተጠቐለልናዮ ይሕሸና መስለኒ ከም ናተይ ርእቶ ማለት እዩ ናብቲ ሕቶ ናይ ዕቑባይ ንምምፃእ ግን እወ ልክዕ ኩላትና ተበላ ማለት ሓሚቕና ኣለና ኢና ክንብል ንኽእል ነብስና ከይዕረና ድማኒ ክንዕረዮ ንኽእል ነገር የለን እዚ ከዓ እዩ ዘቋይቆና ዘሎ ኩሉ ሸዓብ ዝኾነ ገዛ ዘቋይቆና ዘሎ ናተይ ርእቶ እያ ዝበለፀት ኢሉ ስለ ዝቐርብ እቲ ናይ ዓመት ስለ ዝኽትገብር تقاطع حتسحب نفس أي تعرفون كان كيف تقبل نأمبر يوم دوخة نزخة ما من حاجة تقبر عواي كتل ميت غير يالله كتل عواي كون من قبل كل شع لا عواي كون داويت داويت كل جزء خمو دقاق من حركة الزارب كون كعصوتي تايد بال كل هنا كون الزارب ولا ناس جزانا جن سلنا عصوت رحيم بزخونه مغنياتو ديسرابتي تقبركاتي حسكاي صنحكا نغرا ابي كان بصحكو كمان طفين نبعلي هيك ابتي سوشال بصحني رمالتيو دحريتنا عقباي تسغاغيره مالتيو انا عقباي حتو رقص تخكرنيا حتو اي مالتيو نفسنا خنعرلنا نفسنا سلازي نعريمو نت ጉዳይ ንኻልኦት ስለንዕድሎ ከምዚ ዘይገበሩ ስለንብልዩ ኩል ሰዓት ፀገም ዝመፀና ዘሎ ወይ ድማ ንምካሕ እሞ ብድኸውንን ደይከውንን ዋላ ንስኻ ክትገብር ኢኻ እንተኢሎምናስ በቃ ደስ ይብለና ማለት እዩ እሞ ደይ ዓቕምና ከዓ ክንብገስ ንደሊ ማለት እዩ ዋላ ዝነበረና ትማል ኣረኣያ ረሲዕና ሕጂ ሓድሽ ኣረኣያ ክንብቁል ንፍትን ማለት እዩ which is very wrong ሕጂ ኩሉ ግዜ ክንመዝን ኣለና ነብስና ከምዚ ዝበልካ ዕቑባይ ማለት እዩ እንታይ ይብል ነይረ ኣነ ትማሊ ሕጂ ከቐይረየ ደ እንድሕር ቀይረየ ኸ መግለፂ ይበሉ ደ ኣይሃብ ኩሉን ከምዚ ክመፅእ ኣለዎ ኩሉ ሻዕ እሱ እቲ ታሪክ ምምዛን ማለት ኣብዴት እንድሕር ጌርካዮ ነቲ ሚዛን ናትካ ትብሎ ነበርካን ትብሎ ዘለኻን ሕጂ ከዓ ትንበዮን ማለት ፕሮስፔክት ናትካ ፅባሕ ንጎ ከምዝኸውን እየ ዝደልየልካ ክሳይቶ ተቐምጦ ንስኻ ዲኻ ክትዕወተሉ ዋላ ካልኦት ንፁር ክኸውን ኣለዎ እቲ ጉዳይ ማለት እዩ ናትና ሸጊሩና ዘሎ ሕጂ እንታይ እዩ ኣብ ቃልሲ ተንሳሕብ ኢኻ ኣይተንሳሓብ ኢኻ ማለት ኣይኮነን ከምቲ ዝነበረና ቃልሲ ኩላህና ንፈልጦ ሜዳ ከነንሳሓብ ከለና ስለ እንድሕር ምኽኣልሲና ኢና ነንሳሓብ ማለት እዩ ግን ክንገድፎ ኢና እቲ ቃልሲ ዘይኮነሲ ተመሊስና ምስተዓመና እንደገና ክንመፅእ ኢና ድፋዕ ክንሕዝ ኢና ከነጥቅዕ ኢና ማለት እዩ ሽዑ ግን ኣይጠዓመትና ላልና ዝያዳ ክንህሰ ስለዝኾና ነንሳሓብ ማለት እዩ እዚ ስደት ናትና ግን ከምኡ ድዩ ኢና ክንመዝን ዘለና ማለት እዩ ስደት ናትና እንድሕር ሪኢኹሞ ምንሰሓብ ካብ ቃልሲ እሞ እንደገና ምጥቃዕ ዘይኮነሲ ዳርጋ ምስ ህድማ ዝሰማዕ እዩ ማለት እዩ ምስ ህድማ ዝሰማዕ እንድሕር ኮይኑ ከዓኒ ንስኻ ናብራኻ ኣብቲ ዝኸድካዮ ሃገርሲ ከመይ ገይሩ ከምጥዕመካ ምግባር እዩ ትቀዳደም ማለት እዩ እዚ እዩ እንተነፋዕካ ድማ እቲ ኮሚኒቲ ዝበሃል ትገብር እሞ እንድሕር በሊሕ ኮንካ
ድሓር ደጋፊ ተራ ናይ ሓድነት ተራ ይህልወካ እሞ ኣብ መንጎ ፖለቲካን ኣብ መንጎ ኮሚኒቲን ዘሎ ፍልሊ ተረዲእካ ንቕሓት እንድሕር ማለት እዩ ፖለቲካል ላይፍ ኤንድ ኮሚኒቲ ላይፍ ፈላሊኻ ርኢኻ ድሓር በቲ ኮሚኒቲ ላይፍ ኣቢልካ ክትድግፎ ትኽእል ነገራት ሃገራዊ ክሳይ ሓልዮት እንድሕር ኢልካ ነቶም ፕራይመሪሊ ነቲ ጉዳይ ዘሳልጡ ኣካላት እንድሕር ኢልዮም ኣብ ውሽጢ ኢልዮም ኮይኖም ንዕኦም ከመይ ጌርካ ትድግፎም ኣብ ኮሚኒቲ ላይፍ ክትኣምን ኣለካ ናትና ሽግር እንታይ እዩ ኣብ ኮሚኒቲ ላይፍ ከማና ኣይተዓወትና ምክንያቱ ነቲ ኮሚኒቲ ሲ ፖለቲካ እንዳኣተናሉ ፀይቕናዮ ኢና ምስቶም ቀንዲ ዕሩኽትናን ብፆትናን ደቂ ሃገርናን ከም ንባኣስ ኮይንና ማለት እዩ ንናዓርሕና ኩላትና እዚ ድማ እቲ ስርዓት ናይ ዓድና ዝገበሮ ሽግር ሕልኽልኽ ዘእተወልና እዩ ማለት እዩ ምክንያቱ ክንዲ ኣብ ኮሚኒቲ ላይፍ ደቂ ሃገርና ኮይኖም ዝኸዱ ዕሩኽትና ኮይኖም ዝኸዱ ሲ ልክዕ ነቲ ፖለቲካ ናብኡ ስለ ዝሓወስዎ ብኡ ደረጃ ንዓና ክዋስኑና ጀሚሮም ማለት እዩ ብፍላይ ኣብ ህግደፍ ዝነበሩ ማለት እዩ እዚ ሽግር እዚ ኣቢሎም ኣብቲ ገለገለ ሸነኻት ግን ከዓ ካብቲ ኮሚኒቲ ወፃኢ ብዝኾነ መንገዲ ድማኒ ክራኸቡካ ይፍትኑ ማለት እዩ ቀብሪ ድዩ ወይ መርዓ ድዩ ወይ ከምዚ ዝኣመሰለ ነገራት ማለት እዩ which is ስቂሉ ኢንተርሚተንት ዝኾነ ንቃልሲ ዘይረብሕ ነገራት ማለት እዩ ጥራይ ውልቀ ተፈታ ዕርክነት ውልቀ ፍትወት ይፈትዎ እየን ማሻ ይፈትዎ እየን ዘርኡ ወይ ገለ ዝዓይነቱ ክዕድሞ እየ ኣብ መርዓይ ወይ ገለ ከምሳት ወይ መርድእ ወይ መርዓ ከምኡ ዝኣመሰለ ነገራት ንርኢ ማለት which is ሓጋዚ ዘይኮነ ነቲ ቃልሲ ማለት እዩ ስለዚ ንሕና ነቲ ስደት ክንጥቀመሉ ከለና ከምቲ ዝበልክዎ ናይ ምንሰሓብ ጉዳይ ዘይኮነስ ናይ ህድማ ጉዳይ እዩ ሕጂ ቅድድምና ናብራና ከመይ ነመሓሽ ኮይኑ ክስቶ ክንዲ ገዛ ሰሪሑ ክስቶ ክንዲ ሃብቲ ገይሩሎ ኣነ ከዓ ከምኡ ክኸውን ኣለኒ ክሳዕ ናብ ገዛኻ ዝኣቱ ግርጭታት ከይተረፈ ድምፅእ ማለት እዩ ደይካምኻስ እምበር ከም ዝገብሩ ኣለዉ ደይካምኻስ እምበር ከም ዝሰርሑ ኣለዉ ደይካምኻስ እምበር ክልተ ገዛ ገዚኦም ከምዚ ዝዓይነቱ ናብ ናብራ ውሽጢ ደቂ ሰባት ከይተረፈ ኣትዩ ሁከት ይፈጥር ማለት እዩ ከምዛ መሰለ ወላ ነታ ናብራ ነታ ሓዳር ከማን የበላሽዋ ማለት እዩ ብከምዚ እንድሕር ከነብቦ ኮይና ትክክል ክንዛረብ ኮይና ክንደይ ናብራ ይተበላሽዩ ክንደይ ተሃሺ ዘሎ ናይ ሓባር እንታይ ይበሃል ከይዱ ከዓ ነቶም ዝተወልዱ ቆልዑ ይሃሽዮም ማለት እዩ ስለዚ ንሕና እንታይ የድልየና ኣሎ we are not committed ዝኾንና ደጋፊ ተራ እንተነፋዓናስ ደጋፊ ተራ ንፃወት እምበር ኮሚትመንት ስለዘይብልና ናብቲ ቃልሲ ኣንሳሒብና ኣለና ካብቲ ቃልሲ እንሳሒብና ናብ ናይ ናብራ ቅድድም ኣቲና ስለዘለና የለንቲ ዓቕምና ክንመዝኖ ኣይከኣልና ክንደይ ክገብር ኣነ ክንደይ ከበርክተ ኣነ ኢልና ሚዛን ኣይወሰድናን ማለት እዩ ኮሚትመንት የለን ነቲ ቃልሲ ዝኸውን ዋላ ውድባት ደረጃ ኹን ዋላ ብውልቀ ሰባት ደረጃ ኹን እንድሕር ርኢናዮ ኣብ ከምዚ ደረጃ ኢና ንርከብ ዘሎ ብትክክል ንነብስና ከነቕረባ ንኽእል ዶ እዚ ሕጂ እቲ ቻለንጅ ዘሎ ማለት እዩ ካብ ዕቑባ ዝሓተታ ሕቶ ብትክክል ንነብስና ሲ ክንደይ ክትገብር ትኽእል ሲ ንፈልጥ ዲና ብትክክል ነብስና ኣነ ክንዲዚአን የኽበርክት ትኽእል ኢልና ኮሚትመንት ናትና ናብኣ ዘተኮረ ሲ ሚዛን ክንህብ ንኽእል ዲና ዝብል ሕቶ ክንምልሾ ኣይከኣልናን ኣለና ስለዚ እዝን ወዲ ከምዝን ሃሲዩና ስለ ዘሎ ሕጂ እውን እንተኾነ ዋላ ውድባት ይኹና ንኣብነት ብቐጥታ ደይ ንዛረብ ባይቶ ውድባት ክንደይ ውድባት እዮም መዓት ውድባት ተኣኪቦም ነይሮም ማለት እዩ ክንደይ ገይሮም ኣለዉ ሕጂ ደቅና ጥራሕ ካብታ ትግበር ከማን ዳርጋ 3 ሰሙን ኮይኑሎ ወይ ወርሒ ክኸውን እዩ ማለት እዩ ሕጂ እዚኦም ከማን መፂኦም ብትብዓት ሪፖርት ዝገጠሞም ሽግራት ክገልፁ ስለምንታይ ሽግር ናይ ህዝቢ ንኽፈትሑ እንድሕር ኮይኖም ኣብ ኮፍ ኢሎም ዘለዉ ንህዝቢ ክነግርዎ ኣለዎም ማለት እዩ መፂኦም ንህዝቢ ክሕብርዎ ከማን ኣይከኣሉን ከምዚ ኮይኑሎ ከምዚ ተኻቲዕና እዚ ሽግር እዚ ገጢሙና ኣሎ እዚ ሽግር እዚ ከመይ ንፈትሖ ኣብዚ ክትሕግዙና እንደሊና ኣብዚ ተሸጊርና ኣለና ሽግርካ ንምግላፅ ከማን ከተብል ደይትኽእል ኮንካ ንህዝቢ ደይተፍልጦ ኮንካ ዋላ ሓንቲ ትርጉም ኣይፈልጠካን እቲ ህዝቢ ማለት ከይፈለጠካ እቲ ህዝቢ ድማ ክድግፈካ ኣይጥዕሞ ክቃወመካ ኣይጥዕሞ ማለት እዩ ስለዚ ሸለል ብለካ ማለት እዩ ኣብዚ ሕጂ የለውን እቲ ኣመራርሓ የብልናን ርእሲ የብልናን ዘርኢ ቦዲ ኣካላት ክህልወና ክእል እዩ ርእሲ ዘይብሉ ኣካላት ግን ክሰርሕ ኣይክእልን እዩ ከምዚ ኢና ኮይና ዘለና ማለት እዩ እቲ ፈተነታት ኩሉ ከዓ ንሪኦ ኣለና ማለት እዩ እዚኣ ደኾን ተሓይሽ ኢሉ ሓደ ፍትን ማለት እዩ ተረእኻያ ኣይትብላዕ ኣይትስቲ ትኸውን ኣብ ጉዕዞ ማለት እዩ እዚኣ ደኾን ተሓይሽ ኢሉ ይፍትን ሓደ ማለት እዩ ተረእኻያ ኣብ ጉዕዞ ድማ ትርጉም ዘይብላ ትኸውን ማለት እያ እዚኣ ጥራይ ግበሩ ብለካ ሓደ እዚኣ ተዋፅእ ብለካ ሓደ ተረእኻያ ደይትረብሕ ትኸውን ማለት እያ ሕጂ ብትኽክል ሲ ሚዛንና ንፈልጥ ዲና ብትኽክል
ካልኣይ ነገር ድማኒ ከምቲ ኩሉ ሻዕ ንብሎ ንጋገያ ሓደ ዓብ ነገር ኣሎ ማለት እዩ this is a global situation እዚ ግሎባል ሲትዌሽን እዩ ግሎባል ሲትዌሽን ስለ ዝኾነ ካብቲ ኔዮ ኮሎኒያሊዝም ካብ ኮሎኒያሊዝም ወፂና ናብ ኔዮ ኮሎኒያሊዝም ኣቲና ከለና እንደገና ኔዮ ኮሎኒያሊዝም ከዓ ብዝተፈላለየ መልክዑ ድማ ዝፃወተልና ከም ዘሎ ክርዳእና ኣሎ ይፃወተልና ኣሎ ማለት እዩ ገና ኣብ ትሕቲ ስውር መግዛእቲ ንኸይድ ኣለና ማለት እዩ ስለዚ ንዓና ይሻየጡና ኣሎ ንዓና ሰባት ገዚኦም ሸንኮለል የብሉና ኣለዎ ማለት እዩ ኢሳያስ ከም ኢሳያስ ከማና ዝተፈጥረ ኣካል እዩ ህግደፍሲ ከማና ተፈጥረ ኣካል እዩ ክፃወተልና ከም ሲስተም ግን ይፃወተልና ኣሎ ማለት እዩ ምክንያቱ ንዕውን ናቱ ኔትወርክን ኣለዎ ሓለቃታት ኣለዎ ዝውጅህዎ ኣለዎ ንበይኑ ይኮነን ዝቃለሰና ዘሎ ንሕና ከዓ ንበይንና ክንቃለስ ክንደይንኽእል ክንፈልጥ ኣለና ኣዝማድና ኣብ ኩሉ ክርከቡ ይኽእሉ እዮም ከምቲ ግሎባሊ ዝቃለሱና ዘለዉ ንሳቶም ንሕና ከዓ ግሎባሊ ኣዝማድና እናረኣና ክንቃለስ ኣለና ማለት እዩ ኣብ ትግራይ ክርከቡ ይኽእሉ ንዓና ዝድግፉ ኣብ ኣምሓራ ክርከቡ ይኽእሉ ንዓና ክድግፉ ዝኽእሉ ኣብ ኬንያ ክርከቡ ይኽእሉ ነቶም ዴሞክራትስ ዝኣመሰሉ ነትናትና ጭንቂ ዝሕሞም ንሕና ከዓ ጭንቆም ዝሕመና እዞም ኣካላት እዚኦም ክራኸቡ ክበቅዑ ኣለዎም ኢትስ ኔትወርኪንግ ትቃልሲ ማለት እዩ ቃልስና ክዕወት ከሎ ዋላታ ነታ ለይትረቢ ሃገራዊ ናፅነት እውን ብከምኡ ደረጃ እዩ ተዓዊቱ እምበሪ ንበይኑ ጢልጢል እንዳበለ ይኮነን ተዓዊቱ ማለት እዩ ናትና ጥራይ ንግበር ዝብሉ ኣካላት ኣለዉ ከመይ ጌርና ናትና ጥራይ ንገብር ኣብ ትግራይ ኮይኖም ሕጂ እሞ መፅኡ ዘሎ ትከታተልዎ እንድሕር ዲኹም እሞ ንሕና ኢና ሰሪሕና ነታ ኤርትራ ከይተረፈዮም ዝብሉ ዘለዉ ሕጂ ገሊኦም ተጋሩ ንሕና ኢና ሰሪዕና ንሕና ኢና ጌርና ኩሉ ነገር ዝገበርና ንሕና ኢና ስለዚ እቶም እሞ ከዓ ብፍላይ ከዓ ትግርኛ ዝዛረብ ዓይነቱ እኮ እዩ ድማ ከምኡ ዝብለካ ዘሎ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ እቲ ካልእ ዓይነታት ከዓ ንናብቅሐ ዝበሎ ይኽድ ማለት እዩ እንድሕር ደይ ተማሂርካ ከዓኒ ምፍንጫል ቀሊል እዩ እንድሕር ደይ ዝተውዒልካ ምፍንጫል ቀሊል እዩ ዓፋር ተኾንካ ዓፋር እዩ ዘድልየካ ናብ ዓፋርካ ትኸይድ ማለት እዩ እንድሕሪ ትግረ ኮንካ እንድሕሪ በደዊን ኮንካ ገለ ኮንካ ከዓ ናብ ሱዳንካ ትኸይድ ማለት እዩ ስለዚ እቲ ናይ እንግሊዝ ፎርሙላ ንዓና ፋሕፋሕ ከብለና ፈቲንዎ ዝነበረ ሞ ዝሰዓርናዮ ብቃልስና ንሱ ተደምሲሱ ስዕረትና ከማን ረሲዕናዮ ከም ሰዓርና ከማን ረሲዕናስ ንድሕሪት ንመለስ ስለዘለና እዚ ሰፊሕ ዝኾነ ሳብጀክት ማተር እዩ ግን ከም መጠቃለሊ መጠን ንሕና ናይ ብሓቂ ክውንነትና ክንመዝን ይግባአና ብኩሉ ቁርናዓቱ ብዓለም ለኻዊ ደረጃ ብምሉእ ብሎካል ይኹን ብሪጅናል ይኹን ብኢንተርናሽናል ከም ስርዓት መዚና ነዚ ክብል ኣነ ክምካሓደልየ ዘይኮንኩሲ ነቲ ርእሲ ኣናቶሚ ኢለ ዘምፃእኽዎ ነዚ ኢለ ዘምፃእኽዎ ማለት እዩ እዚ ከዓኒ ኣብ ድሮ ልክዕ ናይቲ ባይቶታት ከም ዝኸውን ዝገበርክዎ እውን ኣነ እውን ንምንታይ እየ ማለት እዩ እቶም ባይቶስ ነዚ ከፅንዕዎ ምንቲ ነዚ ክፈልጥዎ ምእንቲ ሞ ብዛዕባኡ እቲ ዝገብርዎ ዘለዉ ንሳቶም ምስጡርን ዘይምስጡርን ጉዳያት ዝኸድዎ ዘሎ ኣረጊት ኣገባብ ኣቃላልሳ ነዚ ገምጊሞም ክመፁና እሞ ዳሕራይ ክንተዓረቕ ማለት እዩ እናሓረቕና ማለት እዩ ዝመሓየሽና ሽዑ ንቅድሚት ክንከይድ ንኽእል ማለት እዩ ኮሚትመንት ዘለዎም ሰባት እንድሕር ተረኺቦም ከዓ ዝበለፀ ካብኡ ሓሊፉ ተሪፉ ግን ንሕና ክንገብሮ ንኽእል እንተሊ ሕጂ እውን ምስቲ ናይ ዓለም ለውጢ ክመፅእ ዝኽእል ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ ኣካላትና ብቀዳማይ ደረጃ ተሰሪዖም ዘለዉ ዝሳቀዩ ዘለዉ ዘብሉ ዘለዉ ንሕና መሳርፍ ክንሰደሎም ዘይኮነስ ንሕና ናይ ቃልሲ ምዕዶ ክንምግቦም ካልእ ዝግበር ነገራት እንተሊ እውን ክንሕግዞም ኣብ ምዕባለ ደረጃ ንሳቶም ከዓኒ ወሳኒ ተሸጊሮም እሶም እዮም ተሸጊሮም ዘለዉ ነቲ ቃልሲ ሃልሃል ሽቦ ናይ ቃልሲ ከልዕሉ ኣለዎም ሳቶም ድሕር ዘይተላዒሎም ወላ ሓንቲ ቁም ነገር ክንገብር ኣይንኽእልና ንሕና ወድሓንኩም ታንኪዩ ባሻይ እወ ኣብቲ ኦኬ እስማኤል ናባኻ ኣሎ ተዛረብ ኣነ ዶንጌ ኖ ሕጂ ብዛዕባ እንታይ ይዕለል ኣሎ ንክፈልጥ ሰብ ምንደር ሕጂ ግን ባሻይ ምስ ተዛረበ ቆርብታሽ መገር ተዛረብ ኖ ኣነስኒ መንኻት ብሎኒ ዕቁባየ ክምልሰሉ ኢለ ነይረ ንሕናሲ ኣካልናቱ ዲና ወይስ ብማዕዱ ኮይንና ኢና ከውን ንብል ዘለና ዝብል ሓደ ካልኣይ ኣብቲ ዘለውዎ ከድና ክንረክቦም ወይ ግልና ክንፃወት ዝብል ካልኣይ ነጥቢ እውን ነይሩ እሞ ሓደ ኦፍኮርስ ኣካል ተተቃውሞ ደንበ ኢና
أكلت تقاوم دبنت زين خون بزعبا حزبنا حرام وصع أي متزاربنان ليتن معلتن خنصعت أي مثلا أمان مغلت سلزي تقاوم دم بخبرن كله بدرجة القصبات يكون بدرجة وجلتات يكون قصاصات يكون بوليتيكا وسلفتات يكون نأنصار السرعات إذا كان سالخو زبل مالتنا يو زون ويح جزينا تزراربنا له سلزي إذا مالتنا يكال أي إتي أبزلو ولا خيدنا تطبق تمنيت نديو جن فيزيكال تراهيبك زوجعلو تفاتقلو مدرس يلنا يبس احنا تذلنا مسارحي زوم يركام الرخابي سلازي أبكم درجة خنبصح أنت خنكئل يتي حبارة وقالت زي تسرحن بالزلنا which means إمكانياتنا حافي بالمالد ገንዘብ ናይ ከምኡ ናይ ምክያድ ገንዘብ ናይ ርእሱ ዝኸኣለ ሜድያ ካሊእ እንተተረፈ ዋላ ኢንተርኮንቲነንታል ክኸዱ ዝኽእሉ ሰባት ፋይናንስ ክትገብር ትኽእል ተዘይኮይኑ ግን ኣብ ውሽጢ ካናዳ ዝካየድ ኣብ ካናዳ ዝሳተፍ ኣብ ስቴት ዝካየድ ኣብ ስቴት ዝሳተፍ ኤውሮጳ ዝሳተፍ ከዓ ብኤውሮጳ ዳርጋ ሓንቲ ሃገር يكون كوينكم زلهم so ببابور يكون بيلم مكينا كيد كاختر راخلهم تساتفلوا نتخيل أجيك إن زغنات زلزال ل كميلنا إنا بزخن بس إحنا نخيل part and parcel نايتي ذا العرق وحتو يخبر لك كايلة هتسأل اسماعيل ولا سلام مجمرة سلام أنا سي بدون قوي سي بحدا خاني كعت مساسالي على الأستي تعللي عدمة تغير اللي سلزن غيره أو نيره يعني لكن أو له exactly خندي زيهم يجي شو من تسبات له شو عاد تسبات نيرهم يعني بزعتي زعبا خاني بزعبا تقاومو دي مصائي عدلات ناتون إيو يعني تكع مزاحة أبزي زلا رأسي يخون يجين إتي أبو زكاة زلون تريها أبو ولا حدا تقرينيا زارو الصلاة سي عربية زارو تزي كوينو مسي ولا حدا يعني ورنا أبزي أخاني شو منتلنا يعني شو منتلنا سلذي سي بزعبة تقاومو وزعبة ودبات بزعبة جنوة زارو كلنا سي إذا نجزا رؤسه بلبسايت يعني ريفرندم يعني سؤال سي يزبي سي بزعبة هذه قد إذا لإلس جزي وخطف مخصم بع كما سي دلو خمسة خير خمسة كونينا نريد لنا يعني نزي انتربرت تقبرو قنكاسي ترد سلم تاي نعم نسي يعني سي كله لو تزدلي سبسي إيش حاجة قصر كونس يعني كابزيو مسي قال 5 سباتي يا دراسي خل سمعها ويكاد انتاي زبان زول يلو خمس زي وسنزل سي سلام انتاي خلينا كل ناس I think we are living in fantasy world يعني زعبا تاشم زعبا ودباتني زعبا يعني ودبات مسي زعبا ويكا مسي علامة ናይ ለውጢ ምድላይ ወይ ከዓ ለውጢ ናይ ምምፃእ ዘሎ ሲ ምስኡ ዘሎ ሪሌሽን ብዘይ መጠን ተዳኺሙኒ ገለታት ዘሎ ያ ኣነ ሲ እንድሕር ዳ ሳርቬይ ጌርካ ኣነ ብኩሉ ኮለል ዝብል يعني ናቲ ኩለይ ስለ ዝኾኑ ኮለል ዝብል يعني it's the same pattern ولا ሓንቲ ለውጢ ይብልን يعني أبي حوار كيد كوميو أبي دحردا بهاجرين بيقولن درجة زري وهاني أبي وتمعد ذات خبيو أبزي لو مشتري أخوهم يو أبتهم يو توم أودي أنا سيام زفلا لي يعني اليوم بتغرينيا زارو بيوم اليوم كاب عربينيا زارو
يعني لك خمتي يعني سبسي كلتا بانديرا حيز وصل زلوسي يعني حسرا سبي ولا انت حلوت بسي كلتا بانديرا حسكا توصي يعني تي عالم تاجو زلوسي كونفيوين اوت ذاتي نخلت نيشن ديوم زياتهم سي كلتا ناشناتهم يباسا سلازلو حقو جوم ديلو ويلو كمان كحت غير يعني we are in a very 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 fragile هنا situation هذا لا هجي بقى سي هواي حاطط حطو سي يعني تملسو طبعا احنا نصحاب يعني ودباتي تسمع وكانوا ودبات تحكي التوين كاسي وابال تكون لك وخالق تكون لك خالي يعني ابال نفسي زي بالكا قالت زي بالكا ولا انت او ترى يبلكان يعني على سي اي كل خان يوم كتزارب وكانوا ودبكم كمزي ودبكم زي اي صراحه نسي كتب لهم قال وفابيلكا ويكترهبهم كل غابه ابالاتهم غيرك ما عندهم مانع يعني they want to really take it على serious موضوع يقولون يعني حجي بقى تعمل سنة عقباي نحن نقبر زلنا حجي سي يعني كم we are trying to act as opinion makers كم civic society يعني سب بتاع civic society ويكا civic institutions ويتكالاتي يعني في برقصة ويتكالاتي تقدناتو scientifically ويكا بيسنا عصباوي أقلالسو سي أبتي زلو سرعات ديو أبتي زلو خلت سي وكما أقابا بسي تصعينه تقبر تخيل زمتني متينو مرقص وشيدو سي نزي زقوال حني نزي زوي هون مالتي civic society ترى ناتو سي نسي يعني قالوا ترى ولا ده حجي بقى نحن بقى أمنتاينا درخب بقى زما شمونت زلنا زي خما بالات ودوا ده قلنا على سيب زي ميديا نقابة يعني حدا بريجر جروب ويكا حدا بريجر تاشو نغبر يعني قدات النام سيدة قدات سبب سير ويريتاس غير ويقول صنع نتي زول كتو ويكا نتي يعني بيز يعني سوشيال بيز سوشيال بيز يعني ناي سوسايتال احسن سوسايتال بيز ناي زي لوتي لاندسكيب زلو سباتنا ويا بتصحيح نسيتي تربونا نسيتي ما الاختو نقابا يهون ولا زمان يهون كم نقابا ذاب سيرة تاجب فقاب أمنتين الرخبي مسي ودباتي إنا نبيل يعني أمنتين الرخب وال ودبات ناي أبالاتو حزب سلوزخونو نحنا حزب سلوزخون نابين الرخب أبتا لوتي ناي ممسا أبا نصامع بعد زيها الرخبنا مالتي يعني زيها الرخبنا مالتي يعني ስለዚህ ማለት እቲ ንገብሮ ዘለና ሲ يعني it is not something odd ኣይኮነን يعني ኣብ ንቡሩኒ ኣብ ኣገባብ ዘሎኒ ኣብ ብሄራዊ ናቹራል ወይ ከዓ ህዝብታት ጉዳያቶም ገለታት ገለ ዘመሓድርሉ ኣገባብ ሓደ ካብኡ ሓደ ፍንጫል ካብኡ እዩ ማለት እያ ሕጂ ባጋ ንሕና ንገብሮ ዘለና ባጋ እንታይ እዩ ሕጂ ብዛዕባ ውድባት ኣጀበ ጌርካ ምናልባት ታሽሙ ሆውን ኣይክኢልን ወይ ከዓ ንሕና ንዛረቦ ሸሞንተ ሰባት ኣብዚኣ ዘለና ሲ ንዛረቦ ወይ ከዓ ንገብሮ ዘምሰና ነገር ሲ ምናልባት يعني እዝኒ ክረክብ ድዩ ኣይረክብ ድዩ ኣይኮነን ግን እዚ ገዛ ድዩት ኣለዎ ድዩት ናቱ ይፍፅም ኣሎ يعني ተልእኾ ናቶ ይፍፅም ኣሎ ክንደይ ሰምዕዎ እቲ ክዝርግሖን ከሎ ናብቲ يعني ናይ መራኸቢ መሳርሒታት ኣቅርብ ከሎ ናቱ ገንጋም ክህሉ ኣሎ يعني ናቱ ኣሰስመንት ክህሉ ኣሎ ኣሰስመንት እንተዘይህልዎ يعني ሰኢሉ ኣይምደኸመን ንኻልኦት ከዓ ኣይመድከመን ሕዚ ቁም ነገር ከም ዘለዎ ከዓኒ ክገብር ከም ዝኽእል ስለ ዝኣምን እዩ ቅፅል ዘሎ ማለት ኣብዚ ግዜ እዚ ሲ ኣይ ብሕልፊ ዝካየዱ ሲ ኦብሊጌሽንስ ኣሎ ናይ ስድራ ኦብሊጌሽን ዘለዎ ኣሎ ናይ ገለ ዘሎ ናይ ትሎ at the expense ኣብዚ ኢንቨስት ዝገብር ግዜኻ يعني ገለ ናዚ ራሽናል ተዘይብልካ خالي ጉዳይ يعني ራሽናል ኣሎ ማለት እዩ ንዕኡ ሲ يعني ንዕኡ ለጅትሜት ክገብሮ ዝኽእል يعني ሲ ግቡእነቱ ከልብሶ ዝኽእል ታሽሙሲ ኣሎ يعني ሕጂ ባጋ ታ ካልኣይቲ ነገር እያ ታ ቀዳስት ነገር እያ ቀዳስት ነገር
ሓደ ካብቲ ክግበር ዘለዎ ውድሲ ነቶም ክገብሩ ዝኽእል ምዃ يعني تي أبايتا زولو حيلتات ويكا بعد قداي سي قريوم زغيل ويكا أنا كاب أم تسبيت كله زغيل يعني شنخ نحسي بقطتا أمسي خاسي مسؤول زرارو بخي يعني حدا كابتي خدبر زولو دو يكون زبل وحقي يعني هون الله يعني على سي عقباز دبوس أبز مسانا الله ندحر دا أنا ودبو تاشو خوينو حدا معالتي عقباز جيب زعبا ودبكا حطت صلاة سلزلنا يلتاق عدم يخيديو وصول ملسخ يخيدي مالتي يعني دين تي أبتر استي يعني خمن لسحجي يعني تر استنا يزي عبانا يلومسي زم تعاومو ودبات وتشكيلات وفورميشنز يعني تشكيلات زلو فورميشنز برق سوان يكونوا على ودبات يكونوا اسي كلا زبو يقولوا دو يقولوا لهر زي تلازيبهم جنسي خزراروني خزلازو زي كيلو خزاتي زي كيلو يعني انا تخابهم مسبز الحزب سخبرقلو يقولوني استي مثلا يعني الخمس ردان هم يعني والاردا ملسينا بتمكرو رينا يقولوا يلوني في ملسي يعني قبل 30 عامات سي بزح فتنات غيرهم قال كدما مصني خرادارون يقولوا يلو ليت ملسي يعني لا يقولون يوم يتزلو زربا يعني دحريجه هولو ديوم يقولون ديوم اذا خالي ارستو هون يعني خالي ارستو هون ويكانيم يعني اقيمي زلو خنتاتي زمصو حدش خنتات وي حدش ترخبطات زي باشاي زلو زنبرسي يعني النت زي يعني كابي انترنال قداياتي وسيسي اكسترنال قدايات نتي انترنال قداي زي خشفوني نعو خطويوني نحري زقدد كونتات مسيو من الباش حدشي كونت تفتيرو من الباش حدش الجواب ناي حرقتكوت ويكا نيشيتي بناي موساد ويتبقوزنا موساد فهو غير يعني نعم النتك لك يا أمتي قلت شحين 10 شمت أنا بإثيوبيا لو تصل السجبر مو يعني تي رئيس سرعات أديس أبابا خيدو بزبولو حدقا سلسرايو سبونتينيوزلي حدا من قصاص يأكل زبال من قصاص مسي يعني هم مسالي يعني حجاني زمعبل زلو قدات الحجومي يعني سيزبري حماغي خنتاتي زلو يعني نعم نسيب يعني تي وورلد اوردر والأولويات وغلطات زبال نجار زي ترجم الناس يعني خيدو بتكبر وني يفرصال يعني لومي يعني سي حدا نصا زخونه نيشتي يكون هاجر وهفتام هاجر وحصه زلو هاجر علم زفلطو وغلطات زبولو يعني بناس كيدو يعني مستوي تكالات ناي سليا كوردينيت غيرهم يعني بقى بيتاشمو بفكاف فرق ساعات ويسا بعدها مشتن بزي وصلوا قداي سي حدا هيد اوف ستيت هذا ناي الاولاوي حجر الاولاوي ساشمسي كدنا بغيرهم يخدو يعني كن فردو هنا زين امسي سلازي غيره كن فردو هنا لما وصدوا يعني هم هون يعني فنزويلا هم هون يعني صباح من الاربعاء ابي كولومبيا هون كومي خيل ابي ابي كيوبا هون غير فورين مينستر تي لاتينو حجي ابي فورين مينستر زلو سي يعني سي كيوبا يعني سي خدقسو يبلو من كابزي لو من زرع يوس يخدقسو يبلو نيلو مالس صباح انا باهم نسينا يزبلو زلو يعني حجي بقى انتاي هون زلو كلها بس غيرو تي تاشي مالسي كلها بس غيرو صباح اني روسيا ني زيلينسكي هون تغيرا وي تشاينا وتاويان اتيا خبيبا يعني خبون دحر غيرها قال انت غيرها يعني تقول دايسي خلاص هرج مرجو يعني انا ጨራሽ ታሽ ነው ስለዚህ እጅ በጋቲ نحنا كل ጊዜ يعني تمين سري مناتنا تحساسو انا بدمنان بعصمتنا ناطينا سناي تفلاطነት ዝረከበ ልኡላውነት كلنا አባላት ናይ ታሽሙ ኮይና ዝብል ታሽሙሲ كنت هندينا يواجه هولو يابزي زخيز زلو خنتات الهزاء قصيدو ويكا تشك
شك قبره عنده ذيك يلو على ريسك وسيدي سي ستوب خمت قدم زقبر ذنبر يعني أبي كيوبا أمريكا كوروا زي كانوا نسل زي كانوا يهون يعني خالي قدايات كلهم بلا نسل ذنبر ما يغورون حجوا نزي يلين حجي يعني هذه إنها ما هي خيرها لا أوكي حجوا بقى بإذن نحن خير نازل أولى وندنو غلطات دول نقولوا زلنا نحن دعنا تقولوا أصبح نقول يعني أبي دانكاليا ولا نقدر نتغيره يعني خير كله يعني زي ما يعمل زلوا قدال يعني نحن نكتاتلو لنا يعني كتاتلو لنا أيضا يعني بس بوردر أمونغو أوسا ناي عفر إثيوبيا زلوني عفر أبي إرترا زلوني سيت بوردر نادي نمسسي خيدان هذا الناخون يأخذوا له يعني كله بس حفتاتهم قلبتاتهم أخفيتهم درجة خم حد حزبي خم حد تاجمو خم حد وانين تاجمو يأخذوا له يعني أنا من الزين أبدن كاليا إز ناي مجمريا حرسي إرترا سولو تلو بوتا زحزي يعني ما لسي طبعا بوتاتي ناي بعلو خم بعرق أمر أكيتو بعرق يلسي يعني سي نتي يا إرتراوي هاجراونا زبان نجر يعني تعرفوا possible زوج برجو يعني سباتهم علومين يعني دق يعني اسمرا خم يريوان ولا انت يريوا حلو قدا يعني سبحان الله بقى قالوا تقولين سيم نعرض انا مورار مسيو يعني سيم ኢትዮጵያ مس أمريكا ديو ولا مس إسرائيل دي بس قالوا خوينا سيم نحر وري راسي مني تطوخ بلا يعني روسيا مسيا تطوخ بلا يعني سيم فنزويلا روسياني أمريكان زلوهم إنفستمنت بزي ما تنفق بزوجي عبي حدي نزخ حلو سي حدي كل دي أخوينا يعني خصابي تي نعاز خون من قصة سقاز مثلا إحنا خلنا محاضرة يلوم أمريكا وان أو يجوب لهم عندي أو يجوب يعني كل ناتهم غيرهم ما مالك يعني كولونياليزم ده أنا يملس الله مالك يعني هذا حاجة عند حدا علويت كعراق عند حدا علويت يعني بريمر عندي عملت يا أبو يعني بيشم داش متاهي نتا أجر كم كولوني نا أمريكاسي يعني أما حد رواية أجيب ولا سؤال لها عندي ياخد كون عندي ياخد وصل أيضا يعني بابا جاب يعني عند حدا الليو يعني تي نريوني خمزير أنا يوهاني ولا النار أنا يوني يعني تقبلنا نجارات وننا معبلهم كله يعني بس ما حنقول يعني كلته ويسلسته يمن حرقين يعني يعني أبي تاشمون إرتراسي غارانتي بالله غارانتي ناتا أبتنا حزبي ناتا إنفستمنت تقبلون كل جزء نصي يعني تجذب حدا مزخون يعني سي تا ورشاسي تقبلوا خمسة قال نعا كحلو زخيلي وهدتني يعني ستمة ترنتلي يعني مش كم زي حجي نقول لنا أبتي شو عتة بيت عربية زارو لفله وعيله ما بزي خدوا أبو زهاني تدرينا نزارو زغال لفله وعيلنا خلنا ده الناس زي يعني ذات كان سالفيج اور فيتشر يعني زي مصاعد الناسي بزع بيلوسي الرقاقصني يعني وحسنت كركب هاي كده يعني هاي كده سلازي بقى تي خبر زلو انت يعني اوكي ودباتي كلازو سقام حجي يقول لهم كلازو يقولون يعني تي زلو حجي ملسي اي كانوا سقام حجي ب3 عام اي كانوا سلازي رساتهم كم زي كانوا سي مو تي يعني سي خباتاتهم نصب زلو هاتي الشيء يكون قصرو حزب خسي سولي دي خري أما هذه بزي مثلا هنقصاقص سي نيو هنقصاقص زغيلي برنامج ديو ولا حسابات ديو ولا قلتات ديو أبزي دليجنس ويكاني اجتهاد ويكا حركت قطعت سي تجبر يولون ديو تجبر سويلو كل علوا يكونين يعني كل تعرفوا كنا تو أو شيء زلوا كلها أنا نفرض لنا تجزر زنا ولا انقصاها هاي خلوا ويتقاد حيل نصي وهاني نصت زي حوسوا لو تبغوا بليو نحن ونين نعود تكاين خينينا ولا ونمتخنا بتحدو قال نعود تعرف منه تم زخول بدك زلو خاني نعوم ناي من قصاص ثاني خمسة حزونات نهم يهون الله يعني فلا إذا خد قصاص قال لنا ندهر خوينهم يعني هجي أما بثلاثة سقابي زن ودباتي ومتين سقاب زلا زباني سامعاني زدبا مساني تصبدينا خنبلو ويكاني وين كم سيفيك سوسايتي نفسنا سريعنا بكندي
حدا شوعات جروب نخون حدا جروب كوينا يعني حدا خزارة بزهل يعني يعني سيفيك تكال ويكا سيفيك موفمنت غير كاسي يعني نذا قصاقص اللي بروجرام قد حنصص كيلكا ويكا قد هندس كيلكا قد حسب كيلكا يعقي كان بايتا متخاريها تنقصا وسخمه يا خطبه يعني ኣብዚ ታቲ በጋቲ ቻሌንጅስ ዝመፅእ ዘሎ ኣብዚ እቲ ቻሌንጅስ ኣብዚ ጉዳይ يعني ኣይዘር እዚ ኦርኖት ዓይነት يعني ወይ ሰልካ ምፅባዩ ፋታሊስቲክ ዝኾነ ኣገባብ يعني እግዚአብሔር ዘምፆ እግዚአብሔር ይውሰድ ዓይነት ወይ ከዓ ኦልሬዲ يعني ንሳቶም እዮም ዘለውና እዞም ውድባት ዘለውና እዞም ይኣክል እዮም ዘለውና እዞም ብሪጌድ ንሓመድ እዮም ዘለውና ስለዚህ ንሳታ ምስክ ዝኾኑ ንርአይ ኢልካ ምፅባይ ካሊእ ጉዳይ يعني that is what I mean by either or not يعني ስለዚህ እቲ ዘሎ እንታይ يعني እቲ ዘሎ يعني እቲ ዘሎ ካብቲ ዘሎ يعني ንዕኡ ከም መሰረት ወሲድካስ ከመይ ጌርካ ገንጊምካ يعني ሓደ ኮንክሉዥን በፂሕካስ እቲ ኮንክሉዥን ናይ ብሓቂ ኣሚንካሉኒ يعني እንታሽሙ ኮይንካ ንዕኡ ክበቅዕ ዝኽእል ሓሳብ ዝበቅዕ ዝኽእል ኣምፂኻ يعني ከተቐምጦ ጣውላ ከተቐምጦ ሰብ ክገዝኦ ድዩ ካይገዝኦን እዮም ብዘየገድስ أنا خمسة قالينا نقبره زغننا زي يجزايو حدا حساب نفسه حدا يعني تي مؤتوي حساب كل سامع اللي يوجن كاني كبس أي كاني أي كاني يعني then you withdraw يعني you just leave it because the market didn't respond يعني nobody wants to buy that يعني ስለዚህ ህጅ ራሴ ከምኢታት ይዘሎ እዚታት ኣብ ምቅርራ ሓኒ ኣበይ ታሽ ኮኦርዲኔት ጌርካስ ኣብዚ يعني بيقول كسب درجة دي بجروب درجة دي بقول كله كتبر كتغير لا يتغيرين يزل يعني هذه الرائعة يا بزي تاشي مو هنا anyway أبتي يعني consistency زارب نيرو نقدر ما قد باشا يا by the way أنا sent you something to listen to يعني I hope ساعات غفتاري هذا بقدر إذا كان تليفون يعني واتساب I don't know يعني أو سديد كان يعني I wanted to know your views there يعني كابا حليفو بزعما كونسيستنسي تزارب سميعك مش طال مشيت ويني تزارب كايو في زارب كان غير يعني حدا زعما وصلنا عليه دكتور امانيل انا انه دكتور امانيل ايفولتوني يعني المجمريا غزي خاني في خمسه عين الديالوج يروحوا زلخو بصحوف ወይ ካና ኣብዚ ኣሰና ብጽሕፎ ስኒትና ብጽሕፎ ገለታት ዘይ ኮይኑ ኣነ ኣይፈልጦን يعني ግን ኣብቲ ማለት ብተገበረሉ ንሱ ሓደ ሳጀሽን ገይሩ ሽመይ ጠቂሱ ከምዝን ዝግበር ኣለዎ ኢሉ ኣይ ቲንክ ናይ ባሻይ ኣራዳዳ ሽዑ ኦልሬዲ ድሕረ ባይታ ሃሊዎ ነይርዎ ኣብ ናይ ሽርክና መሲ ዶክተር ኣማኒኤል ድሕረታ ኣብ ንኣቱ ዘለና ከምኡ ተረዲዎ መስልና ካብቲ ዘረብኡ ከም ተረዳኽዎ እሞ ኮንሲስተንሲ ክህሉ ኣለዎ ዝገብሮ ነገር ወይ ከዓ ኮንሲስተንሲ ዓሪፍ يعني ኣበይ ጀሚሩ ኣበይ ኮይኑ يعني بجنجما بالكاسي خنجر على مو أباندن دي خوينو على اللوديو يعني يقصلا له أزي سي خنجر على زبل تاجمي هو شسترو يعني هون على بحالا يجين تا أنا بقى تا كوبنتنا باشاي لو مشتون دجمام يعني أتي مسي بارنا حاتب له وستي هاي ترى خدنا نجزر خفت مالي مشتني نيوسي هاي حلفت انت تاشوف يعني ودا يعني أنا زي حساب تي عملت أنا زبلة زنوركو قدم تريفوسي مسي دكتور أمانيال أبو حد شركنا لا أبوي تمسحنا يعني باي for your information وصل ودي له هو نزيع كمان شوية يعني ني باشاي ملص هو عدل ذهب كاني thank you ممر thank you اسماعيل صبوق ريتو أو بازجي هلو سمعنا له ممر هو اوكي انت زربا لابز عدي ابز له عدت الزرب بزح غزي دغما ايه نسرح كنكيت كلنا نو هوس بابور دارغا انتاي ما بلك 15 عامت يكون كنا بحد السلام زين بحال سبات نيرنا مالتي
ሕጂ ኮፍ ኢልና ከለና ለማና ይመጽእ ድሓር ሓደ እዚ ኮይነ ሓገዝ ሃቡኒ ገለመለ ይብል እሞ ሰብካ ቅጭ ይመፆ ይወፍር እዩ ዘሎ ታክስ እንዳኸፈልክዎ ኣብ ሶሻል ሴኪሪቲ ተዋሂቡ እንዳተጠቕመሲ እንታይ እዩ ዘሸግረና ይመስለኒ እቲ ሰብ ዝሪኦ ድሓር ሓደ መዓልቲ ምፅእ ኢሉ መፅኡ ከዓ እዚ ኢኻ ትብላቡ ከለካ ድሓር ወል ኢሉ ዝሰልፍ ዘፈርሃል ኢሉ ማለት እዩ እታ ዘረባይሲ ሓንቲ እያ ኢሉ እታ ቀደም ዝብላ ነበርኩ ንሳ ምስ በለት ሰብ ስሒቁ ማለት እዩ ሕጂ ከዓ እቲ ፕሮብለም ናትና ሓደ ኮይኑ ትዘረባና በቃ ተመሳሳሊ ወላ ሓደ እዩ 100 ካብ 100 እንተዘይበልና ተመሳሳሊ ዘረባ ጥራሕ ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ኣነ ዝሪኦ እንታይ እዩ ድሒረ ክዛረቦ እየ ኣብቲ ፅሑፍ ኣቕሪብካዮ ዘለካ መምህር ግን ደንበ ተቃውሞ ካብ መሕብኢ ብትብዓቱ ወወፂኡ ክራኸብ እንተዘይክኢሉ ህዝቢ ኤርትራ ሓራ ክወፅእ ክቃለስ ኣይበቅዕን እዩ ትብል ሕቶ እያ ሕቶ ዘይኮነ ዘረባ እያ ሕጂ ነዚኣ እሞ እዚ ሓቂ እዩ ሓቂ ልክዕ እዩ እሞ እንታይ ይገበር እዩ ሕቶ ማለት እዩ ድሕሪ ዝሰብ እንታይ እቲ ክግበር ዘለዎ ዝብል እዩ ማለት እዩ ምክንያቱ ብዙሕ ግዜ ስለ ተዛረብናስ እዚ መግለፂ እዚ ከብረሃሉ እየ ዝገለመለ ትብሎ ነገር ዘድሊ ኮይኑ ኣይስማዓንን ማለት እዩ እሞ እንታይ ይገበር ንዝብል ኣነ ብናተይ ርእቶ እዚ ስቂልና ኣብዚ ንዛረቦ ዘለና ቁም ነገር የብሉን ማለት ዘይኮነስ ግን ከዓ ኮንክሪት ኮይኑ ማለት ተዛረብክዎ ፅባሕ ድሕሪ ፅባሕ ኣብ ወረቐት ዝተፃሕፈ ኮይኑ በቢግዚኡ ዲስካስ ጌርካ ተራዳዲእካ ትገብሮ ፕሮፖዛል ክህሉ ኣለዎ ዝብል ሓሳብ ኣለኒ ማለት እዚ ፕሮፖዛል እዚ ከዓ እንታይ እዩ ሓደ እቲ ፀገም ወሪድና ዘሎ ከምቲ ዝበልካዮ መምህር ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ኤንድ ሶሻሊ ራብዓይ እውን ክትወስኸሉ ትኽእል ከዓ ዲፕሎማቲካሊ ዘሎ ክራይሲስ ኣብ ኤርትራ እዚ ፀገም ዝፈጠረት ስርዓት እዩ ማለት እዩ እቲ ቀንዱ እሞዚ እንተኮይኑ ክቅየር ኣለዎ ንዝብል እንታይ ኢና ክንገብር ዘለና ዝብል ኣነ ሓደ ኩነታት ሕብረተሰብና ብደቂቕ ምፍላጥ እቲ ሶሻል ስትራክቸር ናይቲ ሕብረተሰብ ከይተረፈ እንታይ ባህሉ እንታይ ልምዱ ብከመይ ኣፕሮች እንተገበርካዮ እዩ ፖለቲካሊ ክትከስቦ ትኽእል ዝብል መፅናዕቲ ዘድሊ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ካልኣይ ኣብ ስደት ወፂኡ ዘሎ ህዝቢ ከዓ ውሑድ ኣይኮነን እቲ ስደት ዝወፅእ ዘሎ ህዝቢ ከዓ ናብ ሓደ ሃገር ኣይኮነን ኣብ ሙሉእ ዓለም ነንበይኑ ባህልን ቋንቋን ገለን ዘለዎሞ ፅልዋ ዝፈጥረሉ ዘሎ ሕብረተሰብ እውን ኣለና ማለት እዩ ነዚ ከመይ ጌርና ኢና ከነበራብሮ ንኽእል ዝብል ሓሳብ እውን ክህልወና ይግባእ ካልእ እቲ ክንገብሮ ዘለና እንህቦ ጉልበት ነዚ እንህቦ ግዜ እንህቦ ፋይናንሻል ዓቕሚ ከመይ ክኸውን እዩ እንታይ ክግበር ኣለዎ ኣትሊስት ከም ፕሮፖዛል እውን ክህልወና ኣለዎ ኣነሲ ሓንቲ ኣብነት ክህብ ኣብ ሰውራዊ ባይቶ ዝበሃል ውድብ ከለና 2001 ጉባኤ ተገይሩ ኣብ ጎንደር ንመጀመርያ ግዜ ሙሉእ ግዚኡ ዘይሃበ ሰብ ንመጀመርያ ግዜ ኣብ ፈጻሚት ተመዲቡ ማለት እዩ እስማዒል ትዝክሮ ትኸውን ኢኻ እቶም ካልእ ኩሉ ግዜ 100 ካብ 100 ዝሃቡ ግዚኦም እዮም ነይሮም
حجي بروسيس انت رأنا يو كومو ايكونن مئة خميتي جزيء ذهبي ولا توب مراحينا يتمن قصغاس دارقا يلن نيلكا عزازو مطفل سلاتي زخدنا يقعزون انتقونيتي حزانا ذا نبري بارت تايم عينت السغينو ازيون عبي تلوالو ابتي النقر زلنا سلاتي زيهم كلهم جمجيمكا ولا استفلاليو أرستات كدمرو زخولو كم بروبوزال سب تخاتي علو الرم آريمو زلور إيتو هيبولو كم مبقسي بوليتيكال ملعال إزين دي زخون زلو فلازي كم دي زي كون إلكا بتقالة سلو ولا نتن ودبات ونبلن زلنا قوفا بالله نزراربن نحروهنا أنا خبت ودبن قزي وتأخذ مالتي إذا بروبوزال زي حيسكا إيخا مصوم تزرارب من قساقس مسارح إيخا نسي تناتكا رود ماب زن ودبات زياتن بحادي كبصحا ويكاتن بحادي خسر حزغلاون بنصور تاش مقونا بزيخون بتيغن اتي أسكيت كاناي مخاد زي كونس موتيفيت كقبر بزخل الكباب ربحا بنرخبو الكباب انت خدنايو زحاسة يخوينو الرعاني ازي عبدي ديسكاس بقبر سبعي سمعوني وترقوم يبلون كلوت اي كلن ماليت ايكونن تايدا بقى خم تي بروبوزال زمت زلون دحر هيجي انتهى تقبر لك استراتيجي توت سمع دحرو كم تبزحك زي باشاي ذا العلو ديبلوماتيك ريليشن ناتنا كميك خونيو بخمية قبابنا أبروش نقبر ذلنا فتهم بسرعات نروحو مثلا أخور زغلو مانا من يمتايك هنقبر نخيل زبلون ديسكاشن نسخة بفولي كالو بروبوزال حيسكا إذا حجي زبلو ذلو خانين نتوشت أو قدتاينا حبرة السبنا مخنياتنا ايتمالي أخيبا بحوار ذا نبري أنا عايز قرم أنه مالتيو أنا أدي مويتاتني زبل أرستي ቋንቋ ትግሬ ይጠፋ ኣሎሞ እዚ ንምንታይ ዝከውን ኢሉ ምስ ተዛረበ ኣነ ክሳብ ክንደይ እዩ ኣፍልጦና ብዛዕባ ሕብረተሰብና እንታይ ዝጥለብ ዘሎ ብኸመይ እቲ ኣፕሮች ክግበር ዘለዎ ኣነ ብተንኮል ስቂሉ ክዘርግ ኢሉ ኣይብሎን እየ ነቲ ሰብ ስለ ዝፈልጦ ግን ናቱ ተረድኦ እዩ ማለት ስለዚ ኣብዚ ቃልሲ ክታብ ዘለና ተረድኦና እነንብቦ ዘለና ኩነታት ሓደ ድዩ ድሓን ተመሳሳሊ ይኹን ሓደ ንክኾኑ ካብ ከቢድ እዩ ተመሳሳሊ ንክኸውን ተመሳሳሊ ተስፋ እውን መታክልዎና ብሓባር ንክቃለስ ኣብ ተቃውሞ ኮንካ ናይ ነንሕድሕድካ ምውጥዋጥ እውን ኣለና እዚ እውን ብኸመይ ኣገባብ ክእለ ከም ዘለዎ ኢልካ ክኾነሉ ዝኽእል ኣነ ኣብ ምንታይ ዘተኩር እንተተኻኢሉ ሓደ ፕሮፖዛል ክቐርብ ኣለዎ እዚ ኩሉ ንብሎ ብሓፂሩ ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ሶሻሊ ዘሎ ፕሮብለምስ ኣብ ኤርትራ ነዚ ኸ ዓቕምካ ብኸመይ ትውድቦ ብስርዓት ከዓ ክንትንትኖ ኣለና ነቲ ስርዓት ዓቕሙ እንታይ እዩ ክሳበይ ይበፅሕ ብኣይና እቲ ዊክ ፖይንት ናቱ ኣበይ ክንሃርም ኣለና ከም ተቃውሞ ብዝብል ብዝተፀንዐ መገዲ ኣፕሮች እንተ ዝግበር ዝሓሸ እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ኣብኡ ክውዳእ ኣነ እቲ እስማዒል ዘልዓሎ አንተ ወይ ውድብ ዝበሎ ወል ኣነ ሕጂ ኣብዚ መፅአ ዝዛረቦ ዘለኹ ዘዩ ኣየ ዋሕድ ኣብዚ ዝሳተፍ ቲንክ ትርድእዎ ይመስለኒ ኮይነ ዝዛረብ ዘለኹ እምበር ነቲ ዘለኽዎ ውድብ ኮይኑ ክዛረብ ኣይክእልን እየ ግን ከዓ ከም ምንታይ ገይረ ውስዳታ ናይ እስማዒል እዚ ኩሉ ዲስካስ ዝግበርሲ ትሕብሮም ዝኾን ትኸውን እውን ገይረ ክርዳእ
ولا هم أنت زي بلن إسماعيل أنا تزبهال زحبرو له مقدي علني ግን ከዓ ንኣፍልጦ ጥራሕ እዩ ዝሕብረሉ ታሽሙለኒ ማለት እዩ ስለዚ እቲ ቀንዲ ነጥቢ ዝድለ ዘሎ ግን እቲ ፋሕ ኢሉ ዘሎ ወላ ገሊኡ ዘየሎ እውን እኮ ውድብ ኣለና ክብለካ ክእል እዩ ስለዘይፈተሽናዮ ነበረያ ብዝብል ኣዘራርባ ከም ውድብ ኮይኑ ኣለኹ ዝብለካ ኣሎ በዚ ይኹን በቲ ግን ንዕኡ ከቃልዖ ዝኽእል ሓደ ፕሮፖዛል ሒዝካ መፂኻ ምግጣሙ ወቲ ሰብ ከዓ ኣብኡ ሓሳቡ ኣወፍዩ ኦኬ እዚ ዋፃና እዩ እዚ ከይከና ንዕኡ ነራኸበኩም ኣራኸበን እንደበጀኻ ገለ ዘይኮነስ ዝኣመንካሎ ትቃለሶ this is the way ጎዲልዎም ዘሎ if they want to embrace እዚ ድሓር ኩሎም እንድሕር ዳ ክቕበሉ ርኢና እሞ ንምንታይ ዳሉ ትፀገም ዝመፅእ ዘሎ ሽዑ ኣይደንቲፋይ ክትገብሮ ትኽእል ኻ ኣነ ዓብይ ውድብ እሞ ዝበዝሐ ነገር እውን ክህልወኒ ክብለካ ኣይትኸውንን ኣይሰኣንን ንሕና ንበዝሕ ስለዚ ከምኡ ስለዝኾነ ከምዚ ክኸውን ኣሎ ዝብል ኣይሰኣንን ነዚ እውን ኦልሬዲ ከም ፕሮፖዛል ሒዝካሉ ትመፅእ ነገር ሒዝካ ምክንያቱ እቲ ግድል ናትና እዩ ናይ ኩልና ንኩልና ዝምልከት እዩ ወላ ብፐርሰንቴጅ ብገለ ይፈላለየ ንኩልና ስለ ዝምልከተና بخمس ملك أنت نحزو صبغني ريبل ودي لكم أمر thank you very much thank you مازجي well أنت وين حجنون استلعلو نتبتات له اسماعيل مثالي كلتا أنقاطات بستفلاليو بحوارا بحدو بطا زي كونه ኣብ ዝተፈላለዩ ቦታታት ኮይኖም ኣኼባታት የካይዱ እቲ ትግርኛ የካይድ እቲ ከዓ ብዓረብኛ የካይድ እዚ ሓደ ጥራሕ ዘይኮነ ብዙሕ ጉድለታት ኣለዎ እሞ ብዛዕባ እንታይ ኢና ክንገብር ዝግባአና ንሕና ቀዳማይ ነገር ንጋባእ أكل civic movement كل جيزة اسمعي له انت عيسوني كل جيزة نلعلو نتبي وين نلعلو نتبتات بسفي حنة تتعاوم دنبه كجبر زقبع انتهى إلنا إن أمنو كسرح يخيلي إلنا إن أمنلو كبسح خمزلو مقباري ومالتشو سلزغونة حجي بخمينا مبعر نتي قدلتات كان الرمون كانت تأسعسرون زقبعنا زبل حتو زلعال فلازم نقابع نبلو انتاي كل جيزي حادة حباراوي مكالس بايتا which أبقى مجمرتو حادة هاقراوي بوليتيكاو جنبار مسرح نبل مخنياتو كل تعامتات هابو هلو سلزغوني زغل لغو فتح سلزغيلي اتي بأكل نافذمنا خيد زي مخال كالرخب زي مخال زبل بأمنتنا أبدو الرجاز انتدأ تبصيعو كله تخيلوتات الله سو أنتايو نجنزب عقم خيلوي permanent أقبيت بزرابو part time تقلستي إنا خوي نازل لنا هو جدا ينسو كساكن داي انتهي نقبر لنا سعرفاتنا انتهي بزي قدس ملو جيزيون نتف انتهي لنا بتكبر زي ترقوم جن أيكون نزل له. تلزقونه
إذا أنت خاون تي بايتان دحر تسريحو فيزيكالي زحتت عدغستو خيدوم أخي باخ كايدو زخئلو كقرارو زخئلو سبات كيلو يوم قليهم أطروتا لنا تزدلينا وصعي نايتي كتن أو ساعتنا خا بساعة أخي بازكايد نبلعون دكسلو انتراح يخبلو خئلو قليهم كا كاب سرحة بخيرهم خدو ندحر كوينهم compensated كونو خئلو اللهم ስለዝኾነ ንዕኡ ዝኣክል ንዕኡ ዝበቃዕ ናይ ገንዘብ ሓይሊ ክህልወና ይኽእል ማለት እዩ ስለዚ እቲ ኣጠቃሊልና እንሪኦ ከመይ ጌርካ እያ ኣብኡ ክብፅሓ ዝኽእል ወላቲ ሳጀሽንስ ክንሪኦን ከለና ካብ ዝተፈላለያ ብፍላይ ካብ ፖለቲካዊ ሓይልታት ሰብስታት ዝመፅእ ክንሪኦን ከለና ነናቶም ኣካይዳን ሽግራትን ኣብ ሕዶም ከመይ ኢሎም ተፈላለዮም ኣብ ሓደ ደረጃ በፂሖም ኣብዚ ደረጃ ዝኸነብፅሖ ኢና ኢሎም ኣብኡ ከይበፅሐ ምጉታትን ምውጣጥን እናጓነፈ ምድኻሙ እዝን ክንድዝን ስለ ዘሎ እቲ ዕንቅፋት ናይቲ ምስራሕ ሓባራዊ ቃልሲ ይጓንፋሉ ካልኣይ ብንጹር ኣብ እንተዳ ተበፂሑ መን እዮም ቶም ኣብቲ ኣብዚ ጉዳይ እዚ ዴዲኬትድ ኮይኖም ተን እንዳቕረብናያን ሕቶ ወይ ኩሉ ግዜ እንዳቐርበን እንታይ ሓደ እቲ ሃገር ኣብ ሽግር ኣላ ንባዕላታ ሃገር ትበሃል ህዝቢ ሓቂፋ ማለት እዩ ብሰንኪ እዚ ስርዓት እዚ ስለ ዝኾነ ወላ ድሕነታን ሃለዋታን ኣብ ሽግር እናተሰጥሐ ዝኸይድ ሃገር እያ ዘላትና ስለዝኾነ ሃገርና ልኡላውነታን ቀፃልነታን ኣብ ምርግጋፅ ዝኣምን ካልኣይ ነዚ ኣብዚ ሽግር ዝሰጢሑ ህዝብና ጨፍሊቁ ሒዙ ዘሎ ምልካዊ ጉጅለ ኣብ ምልጋፍ ዝኣምን ዘን ዓበይቲ ነጥብታት እየን ስለዝኾነ ኣብዚ ዝኣምን ኩሉ እቲ ሰከንደሪ ዝኾነ ሕቶታት ንጎኒ ገዲፉ እታ ግንባር ክሰርሕ ድልው ዘይኮነሉ ምክንያት እንታይ እዩ ምክንያቱ ፖለቲካዊ ግንባር እዩ ስለዝኾነ ናብዚኣ ክንበፅሕ ዓንቂፁና ስለ ዘሎ እዩ እቲ ዝጥቀሱ ሕቶታት ክትግበሩ ዘይክእሉ ዘለዉ ንዑ ዘተግብሩ ዓቕምታት ክውህለሉ ዘይክእሉ ዘለዉ ናብ ናይ ስራሕ ብቕዓት ክንሰጋገር ዘይንክእል ዘለና ከም ተቃውሞ ደንበ ስለዝኾነ እዚአ እቲ ኩሉ ግዜ ከም ንጋባ እናበዓልና እናደጋገምና እናሕልፎ መልእኽቲ እዩ እግረ መገደይ ግን ቅድሚ ናብ እስማዒል ምኻደይ እስከ ሓደ ነገር ክንፍትን ኢልና ካብ ቅድማት ሒዝና ዝሓዝናዮ ነይሩ ሪኮሜንዴሽንስ እውን ዝተቐበልና ኣሉ ሕጂ ንዕኡ ልውጥ ኣቢልና ካብተን ፖለቲካዊ ውድባት ሓለፍተን መነመን እዮም ዓዲምና ኣትሊስት 3 ወይ 4 ዓዲምና ሓደ ክንብድሆም ክንክእል ድልዋት እንድሕር ኮይኖም ክብድሁ ብድሆ ዘየርዕዶም እንድሕር ኮይኑ ክንብድሆም ክንክእል ከነዘራርቦም ክንክእል መፍትሒ እንታይ ኢልና ክንውጥሮም ክንክእል ሓደ ሕቶ ኣልዒልና ርርኢቶታቶም እንድሕር ምስማዕ ካብኡ ናብ ሕቶ ክንብገስ ንኽእል ማለት ስለዚ ብከምዚ ደኾን እንተኣተናዮ ሓይሽ ዝብል ርእይቶ ኣለኒ እዚ ንምትግባሩ
probably حجي أفنفناتكو وهابلي كعال هيكونن نادولكو informations كحتت كخيل مخنياتو ناي كلن ودبات information زلني ويذلنا يكونن كمجابع جن قرب عمق زبالة information سمنها اللوكا إتن اسكي أبت مجمرتا أفنفنات كهبا زخيلا important ويون أقدستي أن النبلان قداس من الافتراح الفاخر يعني النبلان رئينا كان قرب كان كلمة أنتي مخنياتو قال له إجزاء تسفايا قول صفايا مخنياتو قد محجد تعيسيا نيري ملخت قديفة دويلة نيري نعب سبعة أغانت مريحناتنا ودبات قل ملس زبلو أيرخبكم سو بزن تفتنا يوم مو زيادة عزت ذلو انتخوني يقول رئيتون للنسمعي Thank you. مرزرو يسال تلك قناعة يا أخبار حتى ما قد يعني أنا سيتا حجي قرب كان عصمي دري زبلكو أسكلتن يا قلت شدقي مكاب قال زبل سي سلامتاي كم سكفني كل كذا هاي كل أنا سكفناي طبعا يعني ريه يعني أجي أنا مسمنتاي تعزو زي ذاك ذات تذكرنا صبغ عواز جيتات ما مشيت تزرب الزربة ونسي أبزه جانا قبله دليل زلوا تاتو يعني طبعا I will try to comment يعني حد وقتي زلوا انتايو حدا نايبون سنة زلوا هذا الرمقاني أبي معبالي زلوا نابي كابي مسرتنا حزبي حدا حزبي خوينسي مسرتنا من محدار ناتو ويكا دولة ناتو معبالي ويكا بغسغاس زلوا مقا تاريخاوي معبالي تاتنا عن قفوني إنا بطئن زلوا أبي سنكف هناتات معدل زي رخبة زي ترقاقص قداي علي يعني صهاني يعني خلنا عينتي كنت ويكا فورميشن social state formation بعد نجر سي تي وحسنتناتو بزو حدا درجة ون يكون سيسي مينيمم يعني كونسنسس مزهلو يعني سي كونسنسس is very important يعني حدا خبتي حيلي ناتو كونسنسس يعني زخاني أبي تاريخ حزب إرتراسي خبتي أجدا سنتو سلالة كل جديد سرح له زنبري يعني أنا أبي أربعة كونسنسس مستسبرة ويكانم تا أنتي نجزا روسينا إيطاليان ورشاسي كتقتل زليوني لا خمسة الله خويناسي ناتا ايدنتيتي حليها ناتا قد قصر على الزبيلي نيروتي ودا زي كونسنسس مستسبرة أتي حدا سحسبوا له وكأنت صرح له قداي نت كونسنسس نممصا يعني أساسي مسرتاوي عدنتاوي قصري وكأنا حضرتاوي بايتا مالتي يعني كونسنسس ناشونال كونسنسس نقوله يعني نصوص الذي استدلي يعني عملتي باسم معدي وبقلدي وبعد مفتي اليوم بعد راس تسمى اليوم بعد قلد هو يعني تي اوبشن حزمو زنبرو بعد راس تسمى مالسي الله هاب الله شي زبل تاجمو خمزه يصرح تلذرايو اكننا بإثيوبيا تغبطا يعني قالي ذا انتيتي ذا قصنا الله زبل مسعغبو بقى تسمى خوينو رابطه الاسلاميه ماشي هذا انتهي هذا قصدي تكون السوشيال بيز سلزة دليوز ناشونال كونسنسس يعني معناته ابتخبص ساعه تخص بذكاء نبر بيتا يعني حيالي نيرو يعني درجة 8 7 5 نصاقي قداي نيرو يعني ماينوريتي نيرو تي بروجريسيف بارتي دحراي زغبره يعني دحرا مجرشا بقى انت يا خوينا يعني تي ساعات انت نيرو تي مينيمم
ናሽናል ኮንሰንሰስ ምምስራት እዩ ነይሩ ንሱ ከዓኒ እቲ ቀፅሪ ነፃነት ዝበሃል እዩ ያኒ ናይዚ ናሽናል ኮንሰንሰስ ኣብቲ ግዜ እቲ ቀፅሪታ እዚ ከዓኒ ነታ ኤርትራ ንክትቅፅል ወገለታት ገለ ዝገበረ ድሕራይ ከዓ ባይታ ንቀፃልነት ናይቲ ህዝቢ ቃልሲ ታሽሙ ዝኾነ እያ ድሕራይ ግን በርከት መድረክ ምስ ተቀየረ يعني the same thing happened يعني مالتي تصورها برتاو قال زخ يجمر كهون كله تاسمو كهون كله ابو هوانتم لا بحق اسفيهم زري صار يوم يعني بزي كان ناشونال كونسنسس مينيمم ناشونال كونسنسس زي حزنا يذلنا زبر حزنا وطينا له ذلنا ጉዳይ زي علاوه هو قهر ما يكيرينيو تبايلي يعني which was true حدش يخلني ما تزل يعني مالتي تي نيتشر نايتي ናሽናል ፎርሜሽን ናሽን ስቴት ፎርሜሽን ዝጠልቦ ዝነበረ እዩ ምክንያቱ ብዙሕነት ስለ ዝሓዘ እያ ንብዙሕነት ሒዙ ንብዙሕነት ኣተዓሪቑ ንዕኡ ከተዓርቆ ዝኽእል ኣብ ሚኒመም መትከላት ዝረገፀ ናሽናል ኮንሰንሰስ ስለ ዘድሊ እያ በቃ ካብ 1961 ክሳብ 1975 يعني تسيرش ناشونال كونسنسس ايو تقالسي زخيز زنبرا يعني بفوز مثل صلاي توغادنا باتل سغور وغلطات يعني بوليتيكا غلطاناتو الى نزارب زلنا حجي يعني سلازم يعني ازي زي رخبه ብዙ ፀገማት አትዩ አቢ بخون بزي حيش ببنات قدو يحيش بزوبات دو يحيش بتزا حيش ترايل اند ايرور أبيلي نيريان قد كنا تامسيو تي يعني تي ترهبو انتو يعني حدش ترهبو مسمصي حدش بايتا ناي سررع كولد يخيل يزولكو يعني ابي اثيوبيا سرخبه معبالي 1974 زخونه معبالي እዚ በጋ ነቲ ሃገራዊ ጉዳይ የሆነ ኤርትራ ጉዳይ يعني خاله اماراتي خمزه يبلو يعني تزبزه هنا ኤርትራ ዝውለዱ مس ኤርትራ ايدنتيتي ناتو مس ኤርትራ ዘተዓጥቀ ኃይልታት ከሆን ጎይኑ خوف መጽ ጀሚሩ ግን ኣብ ፀገም ዘለዎ ኩነታት ካ ኮይኑ ትውዳይ يعني ኣብቲ ሜዳ ነገዛ ሩሲቲ ናሽናል ኮንሰንሰስ ዝበሃል ነገር ኣብ ፀገም مساته يعني ኣብ ፍጨላ ዝኸበ ሰልፊ ነፃነት ኣብ ዝመጻሉ يعني ቶም ናይ ቀይሕ ባሕሪ ሸነኻት ወይ ከዓ ናይ ሳሕል ሸነኻት ካልኡ ርእይቶ ዝነበሮን ገልታት ኣብዚ ዘይተፃረ ወይ ከዓ ዘይተወደአ ኣብ ፀገም ዝኾነ ቦታ መጽኢቲ እዚ ጉዳይ እዚ يعني እዚ ተረኽቦ ዝያ ግን እንታይ ኮይኑ يعني ተፈቲኑ يعني خاجو هوون ተፈቲኑ 1975 20 جون دي 77 ساعة قمتي دي انا نبلا ولا عطس عذرا انتينا نبلا انا 77 that was the last attempt نتزلسي وتحدش حي طبعا شو منتن يكون اسماعيل طبعا شو عتني اسرات قمتي طبعا شو عتن زي اي الساعه يعني هذا خالي مخنيات خالي زي نغركو بيس انتي 5 الساعه يعني ስለዚህ በጋ ኣብዚያታ መጨረሻ ፈተና እዚያ يعني እዚያها ስለሕጂ በጋ እታ ኣብ ኢትዮጵያ መጪኡ ኢትዮጵያ ዝተረኽበ ነገራት ዝወለዶ يعني اجماع ወይ ከዓ ኮንሰንሰስ يعني a greater consensus ናይቲ ህዝቢ ኣከብዚ ቦታ እዚ ምስ መፀ ክቐስና ይከኣለ يعني ኣብ ጀብሃ ዝኣተወ ክቐስና ይከኣለ ኣብ ህዝቢ ሓይልታት ክዛሎ ክቐስና ይከኣለ يعني ኣብ መጨረሻ يعني 1976 ابي حزباوي حيلتات تباهيلهم زخدو ولا ابي فتح خوينو اوشت جبهه دماني خابي اي دي ام جنبيكا خابي خلاي هراغو حيزو حساب تاشو زخونه نغرات خبالع زخونه ابز كمان شجرات خوينو يعني ناشونال كونسنسس دي اي تخالين حجي انتي خوينو بقى يعني انتي خوينو يعني اتقداي ناشونال كونسنسس بدون انتي ابيلو خوون خوينو يعني أكلني بالزبيني بمتكلاتني بتن حزبي كواحد زخيلي بوليتيكاوي تحسته خند زخون بحيل خوينو مالت يعني
حجي بأنا ببان أي هذا جنبار أتي عبد العلي جبهة وصدوا وقداي ناشونال كونسنسس لهذا اليوم زي ما يعني هذا زين نتي هذا كل شيء حدا عيله هون على له سلسلة عليه again هذا جنبار أنت يميرو 1982 of course militarily حساباتي political فتح يكيلينيو of course جزية postpone هون يخيليو absolutely political civil war يوم يعني تأتي يعني إرترا political civil war يعني أتيها وأتي يعني أبي تاشمو زخسرة نجر زخسرة شنخاتي تطفى كالنا خلص قصير يعني خالي شنخات كمان أمشي يعني political إسلام زبان نجر أتيو غلا أتيو بزوج نجر كمان أتيو يعني حج بقى إذا حدا اللي حدا يلو بدهم أو بحيلي ببرت تكون يعني سنا sustainable يعني sustainable يكون يعني sustainable يعني sustainable سو هون أكيدني يعني معناته بخوم هون أكيدني وصباح إسايا سالو بتخا صباح بحالي geopolitics نعرضها تاشو مخوينسي يعني سنكني برتني كم زخالة راح يعني أبلع لك يخيلني يعني you shouldn't outrule ذات يعني ذات possibilities يعني كتحالفوا يا بالكان يعني كتحالفوا يا بالكان يعني سلازي هجي بقاتي حدا خبط صغامات كوين زول نودوا بود بدرجة يكونوا قال يكونوا ببني أنا أشتات قداي تيزخو زلم بريتي أزمة وكانتي عندي يعني كور نايتين تاجوتا it is the lack of national consensus لا هي الكونسنسس أبزي زي على أتليسي أبزي دجزلو قدايسي أتي أوش زلو خبزي كاله نزي بحيل برات متي زلو حدا اللي بحدا زبل زلو صرح سلا زي كان عاقري عنده سلا زي له أبوني إمنت سلا زي اللي وحسنتنا هاجرنا يتان تاجو خمس زي ما قالوا سلا سعاقبه يخي زخي زلو شنخات الزيتات بقى أتي بودي زلو خلال زبلنا زلو it is like the void this vacuum is slowing us يعني يحطنا له ذي الفاكيوم يعني أبغى فاكيوم زي يعني خير لتحتي تقص من على دمس كم نخيل لنا فلذي حجي بقى عقبات كذا ذكرنا هذا أنا احتمال مشيت يعني سنتيمنت خوني خير يعني سنتيمنت سوي أنا هنا يريد بس أنا سألت يعني very emotional هون سبيو قال تاني قال السنة كذا رسول يعني تقري يزارب أنا شور يعني أنا شور ده بقى نعاي بخميات هذه شو يصير تقري زبان نقدر قنقنا يكون من مال زي ولا تقرينا نزارب زي قنقنا يكون زي بلا عفر زارب عواننا يكون زي كونه تي ناشينال كونسنسس كمركو زلو خنتات نعو ظهر قداي سلزخونه انت حرالوي اذا دربي يعني قنقنا يتقري يطفالو زبل كوينو يعني ما اسماعيل داتي قنقو ساهون دي يعني مناتي سيطف لي انا ابزغ يتحسب عندي خان حريري اتخاخو من درنت تبابيلو اتي يعني the minimum بايتاوي كان minimum base on which national مدكم يعني semblance at least semblance ويوز مثلا at least زي كهنا تصلوا زخيلي بايتانا national consensus يهلم عليهم عليه يعني سبل هذا ما يردون يعني تصفاي كنت تعوقات يحيدوس نزل يود زمصو زي يكون يعني كم politicians كنا ابز قداي زي صميدنا زلنا خمتنترون قالنا زلنا مخانكتاتل سبات كنا نبون كلنا لكن ابتي تيون ناتي كننتي ابتقنا ناتي كننت قنا ناتي طيب يعني كل it has to be preserved يعني they have the right فول زهونه زي قدلو رايت كله يخيل يعني هو يخيل جيب is there a bigger يعني زعبه معخن هي انت فريسو خي صباح نقوسي ولا حجي يعني انا خيت في سلسله خلاخ قال صباح نقوسي سي وحسنت كركب زهول له بايتالو لعون عرض سيو كويني عادي بس يعر له تباهي بس خايت سيو انت كويني يعني صباح نقول دنكالي هو انت كوينو ولا ساو سبيكر سو انت لهم ما بعرف قال لهم زي يعني انت هو يعني سلازي ابوي ذول قبل حج بقى
أتا عند أنا أسكيباتني أبتي مؤتويناتي وينسي أبتي وعيلة مسي أبتي رئي هندز نيرو خمس نيرو زهون أنا هذي أتي الرأي أنا تي ويكا سقطات ناتي هم من تاي كم زل العالم من تاي تاي مو خمس خون سلا زهون كوي إذا أمسي من هذا it's not a small discussion يعني نذا هاجرتي مري وتخبط في الطريق يعني تخبط خيز الأجندة مهاني يعني conclusion زي ركبة أجندة مهانو كلها أنا أتم أتليسا بوليتيكا عالم نصرحنا نبينا جن نبل سوات سيب يعني زي الكاتاتولون زي الكولتون ودايا يكون سلازم بخوا معك يعني هذا the importance of national consensus سلازم تزغل دلو أتليسا زي أبزي خد ساعات كالو مسي ودبات ديو أنا مسجلدي سيب أتليسا زي semblance of national consensus زي كم زغير ويكن صبار زغير ويكن تصفى خون زغير ويكن خون زغير مو يعني نتي كونسنسس يلو ببرتي ويكا بتنقل يعني مسكالة حيلتات ناتا حاجزتا ولا مس إمبرياليزم كمان ولا غلطات غلط كل نجارات يعني هم كل جزء باشا زنتنو الجواب يعني انتهى الناس ناي إساياس وانتهى الناس ناي هيقدر ولا غلطات قلب بس كل عبد نهر أوتي خاصي نصو دو كلو national consensus يعني is it sustainable يعني nation hood نات ناسي يعني سي بزم بيلسي وحسنت كركب خير ده يقولون يتي كوش يزول يعني سلام بويه مسيو دكتور ممر زرو ثانك يو بدي الله thank you سمايل thank you باشاي اوكي ثانك يو شبو يعني لنا استيل انا متاع انسيست تقبر ولا نزولكم موت ما رح تزود بس العالو اسماعيل كنت قصص انا حكاها تزخر ريه تقري نعم بكم ما نبر انا بتلاقي كستاي صحيفه له نيره نتي قوام نتي بايتونا إرسلا كوم إلك حتوتو تريلخا تقرأ تفعل له قال مالك حتوتو إليكم صحيفة لونيرنا أوت مالتي حجي أتي ناس شجر بمسارته ناشنال كونسنسس كما نحركينه ناشنال أندرستاندينج كل ونا له مالتي بخلع الزراربة أتا هاجر ناسي قوامنت بزلوا خمس حجي اسمعي بس السستينابيليتي بزلوا من قدي كوف كتبلالوها الشقة أتي دولة زبال أو إنا فيل غيرناكو مبر ودبات معماس زنبر أيوة بتاريخ الحرات هاجرات بصوراتات بمولعتن رأيون نحريهم من تحدوا يعنوه دحر ناي تشاينا رأهمو شانغاي شيك ناب تايوان كيدو مالتيو بعد ما أوب تحدى تليفون مالتيو زعري وتحيزهم مالتيو بعد روبرت مغابي رأيهم كومي مالتي تصوراتات زبهال نجر نودبات مدفع موادر تخلو كذا ان ديمقراطيك ينيرو كريو خلاها مالتي ديمقراسي زقبل عين برني يشرح ينيرو مبر ديمقراسي زقبل عين برن مالتي حجي تشجرنا بمسرة تخون ريو خلنا نحن حجي سلمن تايو انا بنت ازخون زي كاله بهاجرنا نحريلنا تي تتخيل زول بسرعة نا إيرترا understanding national consensus زقبل هيكون بفلا نا إيرترا بزخون بزيتأمته من قد خنريه خلنا سي نعو زقبل هيكون نسو دما بزتفن عليه من قدي سريحوه نحنا قل نحزر نسو زقبرو ببقوان زقبرو زنبرا سقومستات شغلنا دينا سسمعنا ندربيو ولا سنقمطو إنا خم تاريخ مو نريفرنس نتقومو لينا ندحريلنا دارقاي نتقومو لينا نرسعو مالتي مجمريا نتنزلوا ودبات هاتفيقون مالتي ببحادة مالتي نحن عون حامقنا مالتي وسيت أنا بوي إزيز اللو سرعات وسيت ناي كلاتناي وسيت ناي شعبيات راي يكونن وسيت ناي جبها ونيو مهنياتو جبها كندقوبو دخون ودب 3/4 ناي ህዝቢ ኤርትራ ዝተቆፃፀረን ብትካላት ደረጃ ከይተረፈ ዝኸይድ ነበረ ብፍላይ ድሕሪ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ማለት እዩ ከመይ ገይሩ ጠፍእ ሰነፍ ተዘይከውን ማለት እዩ ስለዚ ንሱ ንባዕሉ ነፍሱ ፈርካሽካሽ ከም ዝብል ገይሩ ብዝኸውን መንገዲ ስለ ዝሰርሐ ነፍሱ ጥፊኡ ማለት እዩ ዝበዝሕ ፐርሰንተጅ ባዕሉ እዩ ነፍሱ ጥፊኡ ማለት እዩ which means ብካልእ ኣዘራርባ ናሽናል ኮንሰንሳስ ኣብ ነንሓድሕዱ ኣይነበሮን ተኣመራርሓ ናትና ማለት እዩ
ዝሽግር ዚ ይተፈጢሩ ማለት እዩ ስለዚ ናሽናል ኮንሰንሳስ ሕጂ ክህልወና ይኽእል ዶ እንድሕር ኢልና ክንፍትሾ ኣለና ማለት እዩ ዘለና ሓለዋት ከመይ ገይሩ ክህልወና 99% ሲ ንዑ ዘይቅበል ኣእምሮ እዩ ዘለና ገሊኡ ንትግራይ ትግርኛ ይቕበል ገሊኡ ንኢትዮጵያ ይቕበል ገሊኡ ከም ዝንብሎ ዘለና ዘይጠቅም ሳብ ስታንዳርድ ዝኾነ ናብ ናቱ ዓሌት ናብ ዓሳውርታ ተኮይኑ ዓሳውርታ ብሌን ተኮይኑ ናብ ብሌን ትግርኛ ተኮይኑ ናብ ትግርኛ ከምዚ ዓይነቱ በቲ ኤትኒክ ማልቲፕሊሲቲ ዘለና ደረጃ ዝሓስብ እዩ ዘሎ እምበር ኣብ ናሽናል ኮንሰንሳስ ዝጠመተ ኣይኮነን ዘለና ማለት እዩ እዚ ሕጂ ንሕና ክንርድኦ የድልየና ክንርድኦ ከለና ከዓ ከምዝግቦ ኣለና እሞኒ ንዑ ፀቢቕና ክንካትዓሉ ኣለና ስለዚ ፋይል ንገብር ኣለና ኣብዚ ዘይተፀጀአ ኣይኮነን ተፀሚቑ ዘሎ ብኤርትራ ባዕልና ዝፀጃእናዮ እዩ ተፀሚቑ ዘሎ ብኤርትራ ማለት እዩ ስልጣን መፅኡ ዘሎ ብኤርትራ ንሱ እዩ ማለት እዩ ስለምንታይ እዩ ደኣ ሕጂ ኣሜሪካውያን ኣብ ዝኾነ ዓዲ ከይዶም መንግስቲ ይቀይሩ ተኮይኖም ዳ ኣብ ኤርትራ ደኣ ዘይቀይሩ ዴሞክራሲያውያን ኢሎም ከዓ ይጭርሑ እዚ ስርዓት ናይ ኣስመራ ፅቡቕ ዴሞክራሲያዊ ስለዝኾነ ንህዝቢ መሰል ስለዝህብ ስለዘማዕብል ድዩ ወይ ብኦድዮም ዝርድእዎ ዘለዉ ማለት እዩ በዓል ኣሜሪካ ወይስ ካልእ መጠመት ኣለዎም ንዓኣቶም ኣብቲ ናሽናል ኮንሰንሳስ ንሕና ኤርትራውያን ክንገብሮ ንኽእል ስለዘይስተባህሉ እዩ ንዑ ስለዘይደልይዎ እዩ ብናተይ ግምት እዚ ከዓ ናይ ቀደም መርገፆም እዩ ማለት እዩ ኒካራጓ ዶ ትሕይል ዋላ ኤርትራ ብኩሉ መንገዲ ዋላ ብህዝቢ 30 ሚልዮን ዘለዋ ኒካራጓ ኤርትራ 3 ሚልዮን እንተልይዋ እዩ ማለት እዩ ብሃብቲ ደረጃ ኸ ታዛ ሃብተመት ኣብ ዓለም ብነዳጅ ዘላ ኒካራጓ ማለት እዩ ስለዚ ንዕኦም እቲ ባዕሎም ንገልፅዎ ኣለዉ ሕጂ እቲ ፐርቴኒን ዝኾነ ነገር ማለት ሲ እቲ ዘድሊ ነገራት ጥቕሚ ናይ ረብሓ ነገራት ንዕኦም ዘገድሶም ስለዝኾነ እዮም ከምኡ ገይሮም ማለት እዩ እንታይ ከኢሎም እዚ ጥራይ ድዮም ኢሎም ከዓ ብጉህዶ እኮ እዩ ዝበሃል ዘሎ እቲ ብጉህዶ ከንታይ እዩ ክሳብ ተረጋግአ መንግስቲ ኮፍ ነብል ነቐምጥ ባዕልና ከነመሓድራ ኢና እዮም በዓል ትራምፕ ሕጂ ከምኡ እዮም ኢሎም ማለት እዩ which means እንድሕር ደልዮም ሲ ድኹም መንግስቲ እዩ ዘሎ ብኤርትራ ብክልተ ደቂቕ ክሰድዎ ይኽእሉ ነይሮም ማለት እዩ እዚ ብናቶም ደረጃ ክንሪኦ ከለና ብናይ በዓል ወያኔ ደረጃ ክንሪኦ ከለና 27 ዓመት ንኢትዮጵያ ክገዝእዋ ከለዉ ንኤርትራ ሕማቕ መንግስቲ ከም ዘሎ ጠፊእዎም ኣይኮኑን ግን ንሶም ዝፈልጥዎ ፎርሙላ ስለ ዘሎ ማለት እዩ እቲ ስርዓቲ ኣብ ናሽናል ኮንሰንሳስ ናይ ኤርትራውነት ከምዘይኣምን ስለ ዝፈልጡ እዮም ካልእ ውዕልን ካልእ ምክርን ስለ ዘለዎም ምስኡ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ከዓ እቲ በጨቕ እንዳለ ዝወፅእ ካብ መራሕትና ዝወፅእ ማለት ካብ መራሕቲ ውድባትና ዝወፅእ ደጋጊምና ንዛረበሉ ማለት እዩ ክሰድዎ እደልዩ ኣይነበሩ ንሳቶም ከ ድሌት ናይ በዓል መለስ ስለ ዝኾነ ኖ በዓል መለስ እታ ዓዲ ነፃ ክትወፅእን ንሳቶም ምስ ኣሜሪካ ጠጠው ክብሉን ሓንቲ እያ ኮይና ማለት እዩ ንሕና ኸ ሕጂ ናሽናል ኮንሰንሳስ ክህልወና ዘይክእል ስለምንታይ እዩ ምክንያቱ ምስቲ ዝለዓለ ንሕና ናሽናል ኮንሰንሳስ ክህልወና የብሉን ኢሉ ዝኣምን ስርዓት ናይ ዓለም ናብኡ ኢና ንፅጋዕ ዘለና 99% ንሕና ንዕኡ ክሰርሓልና ኢና ንልምኖ ዘለና ኩላህናስ ናብ ኣሜሪካ ኢና ንሰግድ እዚ ሓቂ እንድዩ ነዚ ክንዛረቦ ይንደሊና ማለት እዩ ኣየና ያላ ምንቅስቃስ ናብ ኣሜሪካ ካብ ባዱራይ ጀሚርካሲ ክሳዕተን ዘለዋ ኩላተንሲ ንኣሜሪካ ዝልምን ተደይ ኮይኑሲ ካብ ኣሜሪካ ንኣሜሪካ ዝነቅፍ ርኢኹም ትፈልጡ የለን ስለምንታይ ኢና ኣብ ቴረር ንሕና ህዝብና ኣብ ራዕዲ ኣሎ ንብል ንሕና ከማን ኣብ ራዕዲ ኣለና እቶም ኣብ ደንበ ተቃውሞ ዘለና ከማን ኣብ ራዕዲ ኢና ዘለና ክንትንክፎ ኣይንደሊና ነቲ ልዕሊ ኩሉ ክዕምፀና ዝድላኣካ ስለዚ ኢንተርናሽናል ኮንሰንሳስ ትብልዎ ዘለኹም ኦልሬዲ ሃጉጉ እዩ ደሎ ክምለስ ይኽእል ድዩ እዎ ክእል ግን ከመይ ኢሉ ዝምለስ እንድሕር ኢልና ናቱ ጥበብ ክንመሃሮ ኣለና ማለት እዩ እዚ ጥበብ ሕጂ ክሳብ ሕጂ ዘለና ምርባሕ ናይ ውድባት ይኹን ናይ ሲቪል ሶሳይቲስ ንባዕሉ ግን ዓቕሚ ዘለዎ ኣይኮነን ዓቕሙ ዝፈልጥ እውን ኣይኮነን ማለት እዩ እንድሕሪ ብርጌድ ንሓመዱ ነዚኦም ተደግፍኩም ኢለ ኣነ ንዓኻትኩም ከፅምመኩም ኮይነ እስኪ ሕራይ በሉ ንምዘኖ ነዚ ብርጌድ ንሓመዱ እንድሕሪ ኢለዮ ነቲ ንሕና ተምሃሮ ከለና ናሽናሊዝም ዝነበረና ዝበቅዕ ዓቕሚ ከማን የብሎም ኣነሲ ኣብ ኢትዮጵያ ኮይነ ሸበሮ እንዳገበርኩ ከለኹም እዞም ኩሎም ደቂ ባህር ዳር ኣነ ኤርትራዊ እንዳልኩ እየ ድቃንስ ነይረ ኣነ ኤርትራዊ እንዳልኩ እየ ዝእሰር ነይረ ኣነ ኤርትራዊ እንዳልኩ እየ ኣስመራ መፅኤት ኣትይረ ኣነ ኤርትራዊ እንዳልኩ እየ ቲያትሮ ዝገብር ነይረ ኩሉ እቲ ዘረባ
ሲቪክ ኮይኑ ኩሉ ግን ናብ ኤርትራ ዝጠመተ እዩ ነይሩ ምእንትኡ ከዓ ትእሰር ነርካ ማለት እዩ ብኢንተርናሽናል ኮንሰንሳስ እቲ ሃገራዊ ስምምዕ ትእሰር ነርካ ማለት እዩ መን ከየፍታሓካ እቲ ናሽናል ኮንሰንሳስ ዘለዎ ኣካል ምስቲ ኩሉ ድኽመቱን ዋላ ዝምባልዩን ብዘየገድስ ንሱ እዩ ዘፍትሓካ ንሱ ከዓ የፍትሕዎም ነቶም ኩሎም ምስራት ዘፍትሓና ዝነበረ ንሱ እዩ ማለት እዩ ስለዚ ንሕና ኣበይ ፌል ጌርና ኣለና ስለምንታይ እቲ ናሽናል ኮንሰንሳስ ክመፅእ ዘይከኣለ ኣገባብ ቃልስና ኣብ ውሽጢ ኣብ ግዳም ከመይ ኣሎ ኢልና ክንመዝኖ ስቲል ኣይበቃዕናን ኣለና እዚ እቲ ጎዲሉና ዘሎ ጉዳይ ማለት እዩ ንሕና ክንከሶ ዝግባአና ክንድጎቦ ዝኸውን እንዳሃለዎ ከሎ ነንሓድሕድና ኢና ጥራይ ክንካሰስ ንውዕል ማለት እዩ ክንራዳዳእ ክንዲ ንውዕል ክንዲ እዚ እዩ ፀላኢና ንብል እዚ ነቲ ፀላኢና ከንፈታዊና ነቐርብ ንበዝሕ እዚ ፀገም ኣለና ማለት ስለዚ ፅቡቅ እቲ ኣጀንዳ ዘምፃእካ ስማዓቲ ናሽናል ኮንሰንሳስ ዝበሃል ባት ዊ ኣር ዌይ ፋር ፍሮም ኢት ካብኡ ርሑቕ ኢና ዘለና ተቐሚጥና ዘለና ማለት እዩ ሕጂ እውን እንተኾነ ትብዓት ኣጥሪና እዚ ስርዓት ናይ ኣሜሪካ እዚ ከም ድላየል መንግስቲ ከም ባኮ ስሒቡ ዝለዋውጦም ንዓና ከማን ከምኡ ክገብር ምኽኣለ ነይሩ ግን ኣይደለየን ኤርትራ ክትህሉ ኣይተደልየትን እዚ መርገፅ ናይ ኣሜሪካ ናይ ቀደም እዩ ማለት እዩ ናይ ኣሜሪካ ጥራይ ዘይኮነስ ወላ ናይቶም ምብራቃውያን ከምኡ ኮይኑ ይመፅእ ብግዜ ህግደፍ ተሸኒፉ ደርጊ ተሸኒፉ ስለዝኾነ ደርጊ እምበር ንሱ መርገፅ ሒዙ ይመፅእና ነይሩ ነዚ ክልቲኡ ንሕና በቲ ሃገራዊ ስምዒት ዝነበሮ ተጋዳላይና ከነዕውቶ ክኢልና ማለት እዩ ምስቲ ኩሉ ግድለታትና ምስ ዕወትናዮ ግን እቲ ኣብ ስልጣን ኮፍ ዝበለ ስርዓት ነቲ ስምዒታትን ሃገራዊ ሓድነትን ፃዕርን መስዋእትን ዝውክል ኣይነበረን ማለት እዩ ንዑ ዝውክል ስለዘይነበረ ናቱ ጉዳይ ክገብር ክብል ኮፍ ኢሉ ተጠሊዑ ድላ ይገብራሉ ሕጂ ኢሳያስ እንድሕር ደልዮም እኮ ዋላ ክልውጦ ተደልዮም ብካልእ ክልውጦ ተደልዮም ኣበይ ኮፍ ከም ዝብል ከይዱ እኮ ከዳልውሉ ክእሉ እዮም ማለት እዩ ብሰላም ከም ድላ እዩ ሕጂ ንስኻ ተኣርግ ኣለካ ናትካ መዛኑውን ከምኡ ኮይኖም ኣለው ናትካ ስርዓት ግን ከነቐፅሎ ንኽእል ኢና ኣብዚ ቦታ ዝኸፈል ክብልዎ ክእሉ እዮም እንድሕር ደልዮም ይፈልጥ እዩ ንሱ ናበይ ከም ዝኸይድ ናበይ ኮፍ ከም ዝብል ይፈልጥ እዩ እዚ ኩሉ ንበኣስ ዘለና ዝበኣሱ ዘለዉ ሕጂ ኣብ መንጎ ግብፅን ኣብ መንጎ ኢትዮጵያ ናይ ብፈለግኒል በዚ ድንድል ትርእይዎ ዘለኹም ዝበኣሱ ዘለዉ እንታይ ኮይኖም እቲ ክስረት ከሎ ዘይተባእሱ ግብፅን ኢትዮጵያ ሕጂ ድዮም ዝበኣሱ ስለምንታይ ሕጂ ይበኣሱ ኣለዉ እቲ ዝምባሌታት ናይ ማልታይፖላር እንታይ ዝበሃል ዘሎ ተንደንሲ ይርአ ስለ ዘሎ ማለት እዩ ብበዓል ግብፂ ይኹን ብበዓል ተን ካልኦት ኣብኡ ከባቢ ዘለዋ ናብኡ ኣድህቦ ግበር ስለ ዘሎ ንዕኡ ክቃወሙ ክብሉ ሕጂ ነዚኦም ግብፅን ኢትዮጵያን ከም ዝፃልኡ ገብርዎም ኣለዉ እምበር መጀመርያ ክምስረት ከሎ እንድሕር ዘየድሊ ኮይኑ ኣሜሪካ ምተቃወምዎ ነይሮም ቅድሚ ኩሉ ምክንያቱ መለስ ቀንዲ ማለት ቤተክርስቲያኑ ኣሜሪካ እዩ ነይሩ ማለት እዩ እዚ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ከምዚ ትግበር ክብልዎ ምኽኣሉ ነይሮም ምተኣዘዞም ከዓ ነይሩ ንሱ ማለት እዩ ግን ሽዑ ዘይበሎም ምክንያት ሓደ ስለ ዝነበረ መርገፆም ዋላ ግብፂ ዋላ ገለ ማለት እዩ ግብፂ ግን ዘንባዕባዕ ክብል ምስ ጀመረት ሕጂ እዚ ነገራት ዝኽረአ ከሎ እቲ ኣረኣያታት ድማ ይገላብጥ ንሪኦ ኣለና ማለት እዩ ንሕና ሕጂ እንታይ ንግበር እዩ ዘሎ እንታይ ንግበር እንድሕር ኢልና ሕጂ ኩላትና ክንገብሮ ዝግባአና ንሕና ኩላትና ሓደ እቲ ተላዒሉ ዘሎ ምጉጅጃላት ስኒ እንታይ ዝኣመሰለ እዩ ከምቲ ዓንቶይ ዝበልኮ ብርጌድና ሓመዱ ይኣክል ውድባት ካልኦት ኣክቲቪስትስ ከምዚ ከማና ዝኣመሰለ ገለመልታት እዮም ዘለዉ እዚኣቶም ንባዕሎም ዓቕሞም ክፈልጡ ዘይክእሉ ነዛ ሞደርን ወርልድ ከማን ክርድእዋ ዘይክእሉ ኣካላት እዮም ንሪኦ ዘለና እንተልዮም ብጣዕሚ ውሕዳት ኮኑ ኤሌመንትስ ክኾኑ ክእሉ እዮም ንሳቶም ከዓ ዝስዕቦም ሰብን ኣይክረኽቡን እዮም ማለት እዩ እዚ እዩ ዘሎ ማለት ተዘይኮይኑ ነዚ ሕጂ ዘሎ ዓለም ብዘይ ብቕዓት ብስቒለ ሸበሮ ብገልጠምጠም ብኣነ ኣብ ቃሓት በለኒ ኸይደ ፖለቲካ እኮ ረብሓ እዩ ጥቕምኻ ትገብር እናተባሃለ በዛ ኣረጊት ናይ ቀደም ናይ ሽጣራታት ናይ ኢምፔርያሊዝም ጌርካ ክትቃለስ እንድሕር ትፍትን ኮንካ ኣብ ትበፅሖ ነገር የብልካን ማለት እዩ ዲሶሽየት ኢኻ ትገብር ኣብቲ ዘዝኸልካዮ ዓዲ ትጠፍእ ኣብ ኮራፕሽን ትወሓጥ ከምኡ ከዓ እዮም ኮይኖም ዘለዉ ሕጂ ክንደይ ሚልዮናት ድዮም ዘዋፅኡ ዘለዉ እዞም ትሪእዎም ዘለኹም ሜድያታት በዓል ውፍይ ዘሎ በዓል ሰልጠነ ዘሎ ክንደይ ሚልዮን ኣውፅኡ ኣለዉ ንሕና ቁሩብ ከነዋፅእ ጠፊኡና ንሳቶም ግን ትብልሓቱ ትኮራፕሽን ተረዲኦሞ ስለ ዘለዉ ከመይ ገይሮም ከም ዝእክቡ ይፈልጥዮም ማለት እዩ መዓት ሚልዮናት እክቡ ኣለዉ ማለት እዩ
حنت ميديا قلنا احنا خنقبر يكالنا حنت ميديا سي نسمرا اتيا نتهز بيترا برابيرا زقبر كقبر كم زلون صراي وخفلت كم زلون تحبر كمان كنقبر يكالنا حاده ابزا 10 سبات ما خلو نيرما نهزبنا خبر امرو انت طعي ميديا رخيبو دن اب حزبنا خزرقع انت داخيلو 10 طعي سبات يدو ودبات كمان ايدليانا مخنياتو بروبلم كفترة طرحنا نريئن زلنا مالتي تخيلن يركبه تدكيلن جن أبان كنبركخ كنبر أيكوننا نزل على مالتي زي إذا كنفلت علينا ويدما تحتت تخونا اللون هذا سب أنا نحر حدا نقدر تزاريبه كتحتون لكم معي سلامنتاي كم زيلكا سلامنتاي تمال كم استبل نيركا حجها 5 استبل علقا حجها منتاي قدف كايري خازي هاي قدف كايو سلامنتاي 5 استبل نيركا تباهيله كحتت على بعقبي كندي كيلو نعايزو ودوغن فلوت خوون مالتي انتحر نهاجر كمرح زبل كوينه جن انا بو درجه حتت على مالتي إساياس يكون ودبات انت لا كحتتا خوينن بتميزان حتتا مالتي امبر انا إساياس اوعني الى زبزب الى خيد مصيله انت هيد اللو انت ديت دبلو تزاربو እንዳለ تزاربو كوم እንዳሉ كويو هاجر طفيا ليت نبلو إنا نبلو من تبهل كوي تفي ماتي تخيدنا بأبي دحري ليت نبلو إنا نبلو إيش تسوينا نخيد ليت نبلو إنا نبلو أنت الكاية نجير كان هذا نجير كان هذا نزهزبي نتقند وانا أنت بالكادما ملسي اللن ماتي الذي I think we are lost أي تحزلي صبغ يكون ننزل لنا عقمنا يفلتنا تحتاتنا هاي تردعنا صلاتنا كاب شراورم جنبرنا خاطعنا فروم كردانا هيكالنا الله زوبانا بمولو إذا جن ناتنا تراي زي كوننا نايمولو أفريقيا نايمولو عالم تبلاش يوصل نخلو بزتمة منجدي عقمنا مالسي كنديكم مخان فريتنا كنقالسي قبانا ماتي بزخونه زي أنا وصلون تاعيو خيدو سي ولا خاب استحات درجة هون قلقهم نقل كله عندي وعيل حديرو مستلوطني عالم كما تخلصي كابسق الكا جزها تجبيت كاستعمل بال مزراب وانتقم سلازلو نسون سلاز مزقب نالبات فرخ هلو يخيليو حدا نسيو كالاي كا تاك طمنا خيليو يعني زي سبحان أمونغزوم أميدياتات دمسو كمزين إحنا نقبره كل شيء عن الرخوة نقبرن أمونغو بزح حسب الطمع له حجانا كم بتات زي كورب صيلة وجزوم عم تسوم ذوعلو له بعين عنا خريه خلقه بتعمد هاسيوم ترهبهم مالتي بتعمد حميمهم ترهبهم مخنياتو زربا نبعلو كتع نبعلو عالمنا بيت خيدالان أبديت مقبار نفسها نبعلو حدا أكلنا يتعناس لزخونه نتعنا ناون قورب كنسقم قرب نفلتن نجار تلينون نعان كنلقس تقم الناس لزخونه انت تطعون بلو هايبلني نقصر له نزارب كا كلاتنا مالسي توصلوا سبات طراي كنا نزارب زلنا كل سبي يزارب دمسلو يزارب مغغاي نوري كونن ولا نغاغي ولا حنتي زي غاغي زي الرب ابا غبرهنا زبالو ابا منيم زبال با نيرم حدا فلاسفه سمرا سبكسي دقي زي غاغي زي الرم غدل يبل حجي كن الرم طرح يدلنا مري كاب غيغا خنفري يبلنا مخنياتو غيغا كل شع كودلي مالتي زي كحفرنا يقولن ولا حنتي بمقرام زم حايش نجر سلازخونه اتي جigna زبال كاني اتي غيغو زرم طرح شي جigna زبال امبر كمزي ተኳሲ ገለገለ ጌርካ ዝውሰድ ከምዚ ኣንበሳ እዩ ነይሩ እዚ እንዳሉ ዝዛረብሉ ካብ ተኽሲ ንላዕሊ ካለ ብምቕታል ገለ ዝድለ ዝዓይነቱ ናይ ቀደም ቋንቋ ናይ ጅግንነት ካብኡ ነፃ ክንወፅእ ኣለና ንሕና ጥዑይ ዘረባ ንዛረብ ሕማቕ ዘረባ ንዛረብ ዘይገድስ ከመይ ንእረም እንድሕር ንፈልጥ ኮይና ጀጋኑ ኢና ክንበሃል ማለት እዩ እሱ እዩ ዘድሊ ኣቦታትና እውን እንድሕር ክንዝክር ኮይና بعد رأس سما خنو ولدهم كارو بعد إبراهيم سلطان خنو قالوا خنو بطبعا يكونن توكشام يكونن جنات كفا بيلهم مالتي تاريخهم ذكر زلنا بتي حقا زربوا من بتي الرم زربوا من إينا نذكرهم مالتي والسوق عينا كنور رسل بعدنا عند أولكم يغني الله
Thank you, Bashai. من يدحرقها يدحف عبيلوني وطفيها ناتي كي تخوني هاي لا عثماني ما كان يلنا يا عثماني خيدو الله يلا بمسيقى تفوخا خيدو هو قلت فوق يلبي لازم سلازة حدا معدة لكم معدنا مو بدحريو كايد أما نيوز كنسمع خن كيج والبوغنا تي بتقرب أرستات suggestions انت تقرب لنا بتوسنا جيزيبل مخنياتنا عنا زي رأينا نحاتكم جن رأيكم زخل from different angles سلزهلو حدزي كلا جنتي كتاح أقرأ وقتي من ترى بحاز بنانا هجرنان كسع زغوني أسل تشاوي خيكون راح يزسك في النمبر قصل زلوي قصل زلوي قل inviting زغوني أرستات حد جديد أرستات يبالينا خوين يأرجلنا خوين مالت ولا بدن تقلبت كا بدن تقلبت كا مونوتونوس كوينو يرأمو أي تبابع كان مالتيو سلزي تي سكي لو تخم جابرلو انت دعا تخيلو أتليست حبيرهم كقربو فقادنياتات زخونو بدرجة ما يحن تكون كادرات ما يدبعت انت رخيبنا انت اي تخمو زبلني حدا سامبل ناي كقربكم خيلي كله زخوناي شقري بالليل الزرار وكا خيلي مالت سلا زخوناي او انت بسيحو صبو اكزامبل ناي زمنص يخون النامة እዚህ ከምናበለን ድሕሪ ዓብዩ እቲ መልእኽቲ ናብተን ውድባት እናበፅሐ እውን ይኸይድ ማለት እዩ ኣብ ውሽጢ እዚ እቲ ፕሮባብሊ አንፖለቲሳይዝድ ዝኾነ ኣባል ናይቲ ውድብ ብትሒዘ ፀኒሓውነት ዝኸይድ ኣባል ኣብ ውድቡ ክገብሮ ዝግብኦ ለውጢ ክድርኽ ዘይበቃዕ ዘሎ ዓይኒ ክኸፍት ይኽእል እዩ to the advantage of the organization يقدمي ነገር ንዓን ምፍራስ ኣይኮነን ዝኸይድ ስለምንታይ ከም ዘይኮን ናብ ዝማዕበለ ነይሩ በዚ ዝቕርብ ዘሎ ንሪኦ ዘለና ሲ ኣብዚ ድሒርና ወይ ከዓ ዓይግና ዘለና እዚ ንዘን ስለ ዘይተገብረ እዩ ስለዚ በዚ እንተዝቕፅል ዶ ይመማዕበለ ንሰፍሐ ባይታ ናይ ቃልሲ ዶ ኣይመካልዓናን ዝብል ከለዓዕል ዘኽእል እውን ክኸውን ክኽእል ምእንቲ እዩ ብዝተፈላለየ መገድታት ክሪኦ ፍትን እሞ ከምቲ ዝበልኩኹም የቃንዓልካ ኢሉ ንስማዓል የቃንዓልና ከይብል እምበር ፈተነ ክንገብር ኢና እንተ ደኣ ብኡ
ክንቀርብ ክኢልና ኮይንና ነቲ ገዛ ከነፍልጦ ኢና ከምቲ ኩሉ ግዜ ኣብዚ ግዜ እዚ ኣኼባ ዝካየድ ምዃኑ ኪኖት ስፒከርስ ናቱ ከዓ እዚኦም እዮም ኢልና ሕቶታትና ኣዳሊና ከዛርቦም ዝኽእሉ ሕቶታት ኣዳሊና ከነቕርቦም ኢና ማለት እዩ ብክብሪ ገሊኦም ከምዚ ፀሪኦም ኮይኑ ቻሌንጅ እንተገበርናስ ፀሪኦም ጠጠው ዝበልና ኮይኑ ዝስምዖም ኣለው and I think it's lack of understanding ሓፈሻዊ ፖለቲካ እዩ በሃላ ያነ ግን ኣይኮነን ንብል ኣለና ስለተገድሱና ንህዝቢ ኤርትራ ስለዝተገድስዎ ግን ሕጂ ክግበር ዝግብኦ ኣብ ሕጂ ክግበሩ ዝግብኦም ጉዳያት ኣይኮንኩምን ዘለኹም ኢልና ማለት እዩ ገሊኦም ተፀበይቲ እዮም ኢልናዮም ብቆይ ምክንያታት ስለ ዘለና እዩ ትኸምኡ ዘበለና ምክንያት ክስቶ ከይበልና ፕሮባብሊ ገለ ውልቀ ሰባት ሰሚዕ ዘይምና ንኸውን ፋክት ከዓ እንተዳ ኣይኮነን ዝባል ኮይኑ ከዓ ኩሉ ግዜ ሞት ዝረኸብናዮ ሓበሬታ ወይ ከዓ ባዕሉ እቲ ሰብ ዝሃበ ሓበሬታ ተጋጊ ኣይበለሉን ከምኡ ኮይኑ ግን ንሕና ቀረታ ንሓቲ ዕላማና እቲ ዕዮ ክዕየ ንህዝቢ ኤርትራ ብዘገልግል መገዲ ክዕየ እምበር ንዓይቲ ንምቁንፃብ ወይ ከዓ ዘይኮነ ምንጋር ኣይኮነን ምክንያቱ ህዝብና ካብኡ ይረብሕ ኢልና ስለዘይንኣምን እንተዘይኮይኑ ፀረ ረብሓ ህዝብና ኣይጠጠው ዘብለና ማለት ኢልና ክንምልሶ ንኽእል ሕጂ በዚ ኢና እቲ ክንከይድ ንፍትን እሞ ኣይ ቲንክ ንሎሚ እኹል ዝኾነ ወግዒ ኣውጊዕና ኣለና عثمان مسئلو would like to hear his عثمان point of يا مو ناي هلو عثمان هو سلامات يا جماعة أنا سوري إذا حفظ بين كله ساعات النحد دويل لي أو شيء مخبتي اوكي يوم مجمر يا خميل لها عم صبوا كمل لهم الصحات من كلاتكم سلام لهم كمل لهم دحنا لنا صبوا الحوس حدش عامت نقول لهم عامت سلاما عامت عاوة يقبرنا يقولوا الحوس حبيرو عثمان 4 معالتين نايل الدات لونا يا صدوق الحوس بعالة قدمنا نقول يسمعكم نيري بتا فيسبوك من صراحة نقول له ده حراي مسودة وقت يعني إذا حفظ بين كله حدث الكده ويلا وشين هاتجي أو إبر توبيك اللي بعد سبق نرجع ونحاول بس ولا تلمنا ينقونو ندمنا نازم إبره لمن مش الله تاخذ له جزء زبلة كم أعطى زهرة وقت غيت خونني نرجع always we are repeating the same discourse حدش يا إيرانان لنا جن تقاومتي خدت حدي أنا أقول له زلاوي خدتي بعت تحت وأسأل ون يعني يا عندي أنا نفسي محاجة ما تقاومت مريم زي قدس كسر درجة بود الدرجة خيبرنا نحن تقاومت معي as individuals or as organizations. ስለዚህ بعثتنا هو خبقاسنا حاسن تسي انت نبل سبق بعدنا ينمح اهلا داويت مسلمي كتسل however مسلمنا حونا باشاي انتاي منيرو نيكاراغوا زبلاد نبره فنزويلا خبل دليل يعني ناتو population ناي نيكاراغوا 7 مليون دحراي خالي
ريزيرف بترول العالم زبزح الزلوا فنزويلا زيالهم هو فنزويلا قبل غريتها هو نيكاراغوا الكا فنزويلا هو تردي أكان تردي أكا تراي ريكورد كون سلوزلو خطرني لي لو ما حيزهم مو نيكولاس مادورو مسويتو نادا قسم كل ساعات كليت تعرف الكليدي كاب عرات وبالاس فاتو ماتيوم وسيدو مامار اب ساوث نيويورك تأثير له كلاي نوريغا كالاي نوريغا اكزاكتلي قلنا إذا خاز قددتي المينوتي أبتناي فاتيكان إمباسي تحاويعو قلي أتكينوهم دحراي بدرفو بقنا ملوسيهم إذا قلنا هذا قسم كلهم السبيتو سيدو السبيتو من فتاتنا يبلوتيك السيمولان سيليا فلوريس تبال قن مستبت عراتني راح يزمون كدوم هايبر سون حجي زرافي بلو نيكاراغوا إذا هوتنا فنزويلا إذا هوتنا لا إتا فايس بريسيدنت زلا ماريا كورينا ماتشادو تبال درجة ساحي زلا وتعدي مع دروالو ومن حنتي تقاومي تلا السا بتعني حياليا ماريا كورينا ماتشادو زياتا تقاومي تيا سنة يعني ركاية نتي شادو وور كاكايدو زدلو زلو اتمرح اتبقى إلهم حزوم هذا نعاون شعبت له أمريكا زبلو لازم زكاي زلو نا حيلي ناي ساوز جنرال ناي ساوز حيلي باور ناي ميليتري باور ناي أمريكا ساوز هيمسفير اتمرح لورا شما انتاي تبل جوديو بزوح كي حوانا نحنا زي أن هجرات ذاتا بزي بحلفي ساوث أمريكا ناتنا يعني نسان كازو اللون بترول اللون ليثيوم اللون كل إليمنتز اللون عن يدلينا بحلفي بترول عن ليثيوم يعني هجرات شنتب على الأرجنتينا على بوليفيا وتشيلي تكس مالت زيهم ليثيوم ريتش زخونو مالت حمسة خاميتنا علم ليثيوم أبزي أنسل الساقرات يزول السوخ أنا زي مسزول بنا تكنولوجيا زكاة زولو عندي أبداي نيكاراغوا زي سوري كتا باشاعة حزن نيكاراغوا فنزويلا فنزويلا 3 بليون برميل ريزيرف الله عندي من أمريكا زهرة مسوخة على الإيران على تشاينا وقالوا جميرهم in fact هيترجع ثاني مبر السويتش هو كله وكلنا تشاينا مسقط راخي وزنبرة مسأمسيو تي نا تشاينا مسوسة مسيدوم كفتعد خي وسط نا تشاينا وكيل زارو وزنبرة أبتعد كله نشوي يوم بزبط هايبر أمريكا قد سمعت لا إذا عالم ناي قد سني خوين زلو حيان زنقصلو دخوم ويدخا امين لو زنبرلو غبرم زلو خا باكشن يرمنالو سوم زغبرو ويكالو زغبرو زلو ولا زي ابساو زي من غربتنا تخون تغير زلو ني تبعت معلتي حجه غاز قدد نا سعر ريز غيز زلو يومنا حضرموت يومنا مهرا يومنا سيون نا شبوا درجة تبغى تاخذهم حزمهم نتيهم برو UAE زلون عتهم درجة على نفس حمام لون دفعوا ولا لون نقول بنفرتي تهريما نتي تقند حيلنا عتهم جنساتهم تماري تي جزياوي أم زبيدي ده إدروس الزبيدي زبال جزياوي من قصتنا خلت تعامد أقيمه وساوث يمن كم هجر Southern Arab countries بلا يمن هيبدني أويجو نخل التعامل transitional government أويجو ودارجا ريدي زلو خواجا انتقالوا معنا يجيز كاي زلو كان يزنا إسرائيل بناي سومرلاند ما نوي recognize خو جبرو زين عبد جديد ساو زلو بنا أنا خدت توب كيف صاحوهم زلي
يتناخفوا زلهم عناوين يلكمنا أي أبتناتنا خلنا من لسن دحركنا أبتنات بتات كزارة بلن ويكا أرب كتن كفن زدلي انتهى يعني حنتي بزعب نايتي قان قازي تمالي أبناء الحوار قان تجري زوالي حنت ساعة حنت بنا بزعابة نقحت ناي تراويان إن جنرال أبو سلوزوف زوناي تسبز تجاربي قال خاتي حسرت نايتي نو أكل قد يساوت يلون يبل السوها ولا أبتناي والدبات نتوه خالي زي أحد سبات بدرجة نقحتهم ويكون فلتهم وسيدنا ولا فلا يخونوا هم تحولنا زبالة يفلتوا إيه سلزبالة السم زبالة أنا بزح مدققامو أبو متكرر عناوين أي تقمنا كبهالي ودقامي كي يخون مالتي سلزي زخلو بيجاتات ويزي حلف يلكان نسمعو خاب قلباتات of course هذا مليون فرعان إرتران أب سدد زلو كل نقح يور كل تي كنتاتنا إرتراي ردعو بزحابنا بحيراتنا هاجرنا زيتات كتنقل عين خلينا سلزي أبستات أنت زي تذكرنا سببا هذا قدات ولا أروحنا تكرر جبان أنا إتي لا يوجبات كبانا خمول كسبات لنا فلينا رأينا عاتن أبانا تذكرنا اندحرنا وأنا تذكرنا عن نسبة لنا أنا جيجاي مهناتو السن عقما جيراني إذن رئيس لنا عقما إذن ودبات وحب حافش وبخل عقم مناي كله مسود دباتنا مسود كسبات أبز حج مسانا مرحتنا يودبات زنبورو له أبيت كادراتنا يودبات زنبورو له أبز مسانا حج زلو قالو سلذي إذا أم يفلتيو تاي 5 قات أمام ومن تاي خبتي ودبات اليوم يفلتيو إحنا ولا حتمنا المخناتو تي حبرة السبنا ما راح تنبهون أي نبخون سايكولوجي ويتي مايكرو سايكولوجي أن ماكرو سايكولوجي زبال حمقاتنا أبتي ماكرو سايكولوجي ناينن حدنا بدرجة والكسبات دخوماتنا يسسترو سلازي أبتي حج العابنات بايتو بعسرت حمشت ودباتي حجي تماريس انزلا ذا سين نمبري بكوتا يخيلو عسرت حمشت ودباتي انت تريفان زلها بعسران كلته تن عسرت حمشت بخلته 30 وسيدون الله تن حزب محبرات شوعته 30 شوعته اتي سنه 4 خا اتي القصبات ماي كتماتات مالتي كل حاجات سنه 4 6 حدا ينزلوا قمت اكيبهم ابو منبرنا بايتو اي تمارسون له ولا نايتي فسامش ما قال له بعلا اي تمارسون يزلوا من يتزر من البات تنقدم زنبرو يوصلوا هون بات كويش ما زول منه من البات تخلع اي يغسل الابزان كويش ما قالوا ما علاش حساب حجاي ترى بس نزل زي فلاش سنايتي كوبوز دلوي ابتناتنا خلينا ولا دبات عندنا نقول زلنا تان خبعت تحالي عمل زلو خبعت تاتن هاي وصانا الله اوف كورس ولا نحن خبعت ذاتنا وصانا لان خاون قصبت فلذا انا يقول كل جزء والتان وتبع قبلن اذا سبعنا تتمن كمان حشان نحن كمان نحيش نحيشي بقبلنا تاجر 3 4 عمد انت قبل أي قنطنا يوم الحمد لله زخير زلهم إذا كالقولا يرترع الحمد لله إذا قبل زلو من الله حكي لهم قدموا تتوزب ولا السؤال كان أي سايكولوجيكال وور أحمد زي قبل زلو أنصار يرترع معاذ كورر إيو ولا انتاي ولا الحرام أبدأ قزل لنا انفرميشن كان بجكليت معلفين كبورونا ناي وقي السم كادرات ناي بالسجن زار موزلو حقود يو ولا نتي زمس زلو مرارة سنة إلكشن وشقت يقبرلو نجتات تصدقنا وين
ኢንፎርሜሽን የለናን ክል ግዜ however ሕምቀት ኣነ ጀነራላይዝ ክገብሮ ይደሊ ጀነራላይዝ ንኩሉ ደንብ ተቃወሙ ብውልቀ ሰባቱ ብውድባቱ ብኩሉ ማሕበራት ናይ ኩላትና ስለዚ ንሕና ካብዚ ከመይ ጌርና ንወ 34 ዓመት ቀሊል ኣይኮነ ንዓና ዝመስሉ ኣለዎ ሃገራት ከምዚ ዝተቃወሙ ዘለዎም ከሽከሽ ዝብላ ዘለዎም 44 ዓመት 45 ዓመት ዝሓቐቓ እውን ንተቃወሞ ተበሂለን ዝሓቐቓ ኣለዋ ኣብኡ ገይረን ዝበናና ኣሎ ንሕና ክንብንን ኢና ወላ ክንዕወት ኢና ንባድና ምስኪን በዚ ንኸዶ ዘለና ዝገበና ይብልና ንሕና ብጀካ ኣብዚ ንመስል ንዛረብ ነብል ወላ እዚ ትማሊ ናይ ቋንቋታት ዝዛረብ ዝነበረ ግዜ ናይቲ ንቑሕ ምሁር ኣካል እዩ ንከምዚ ዝኣመሰለ ሓሳባት ዘሎ ህዝቢ ኤርትራ ክልተ ቋንቋ ትግርኛን ዓረብን ብኣን ኣሚኑ እቲ ሃገር ብኡ ንክትካየድ እዚ ኣብ ግዜ ሰውራ ህዝቢ ኤርትራ ዝኣመንሉ ድሕሪ ናፅነት እዩ ዝተኣመንሉ ማለት እዩ ግን ሓራን ነቲ ዲሞክራቲክ ፓርላማን ወላ ፓርላማን ጌርካ ኣብኡ ከምድላይካ ትዛረበሉ ኣብኡ ከሽከሽ ትብል ብቋንቋታት ክትዛረብ ተፈለኻ መልሲ ትረክብ ኣብቲ ፓርላማናት እንተኾነ ማለት እዩ ግን ኣብዚ ንሕና ሕጂ ኣብዚታት ከየተኮርና ከለ ከምዚ ኢሉ ውልቀ ሰባት ከምዚ ኢሉ ኣብዚታት እንድሕር ኣተኪርና ብዝያዳ ንሕና ነሳውረሉና ይብል ዓነይ ምክንያቱ ምድጋሙ እንታይ ክጠቕመና ኢና ግን ንፈልጥ እዚ ሰብ እዚ ከምዚ ዝብል ዘሎ እንታይ ገዲልዎ ከም ዘሎ እንታይ ትምሁር ኣካል እቲ ንቑሕ ኣካል እንታይ ክገብር ከም ዘሎ በዚታት ክፈልጥ ኣለዎ እዩ ግን ጠብካ ትልዕሎ ዘለካ ሞርኦርሌስ መማሰይ ይኸውን ግን ሓደ ግዜ ኣብቲ ኮር ዝሰምዖ ኩሉ ሪኮርድ ትገብሮ ኣነ ይሰምዐ ወላ እንተዘይከኣልኩ ክመፅእ ዳርጋ ዝበዝሕ ተደጋገመ ኮይኑ ዝስምዓኒ ኣብቲ ምስተ ኩነታት እንተንጓዓዝ ፅቡቅ እዩ ኩነታት ናይ ሃገርና ይኹን ናይ ኩነታት ናይ ከባቢና ንዓና ክትንከፈና እዩ ወላ እዚ ኩሉ ዝግበር ዘሎ ፖለቲክስ እንታይ ይበሃል ትኪ ጎረቤት የዕውረካ ይበሃል ድኻነ ጅራን ያዕሚ ዝበሃል እዩ ስለዚ ንሕና እዚ ትክታት ናይ ጎረቤታት ክዕውረና ይኽእል እዩ ክንርሕቆ ኣይንኽእልን ኢና ኣብ ሶማል ይኹን ኣብ ሱዳን ይኹን ኣብ የመን ይኹን ንዓና እዚ ትክታት ናይዘን ሃገራት እዚኣተን ንዓና ቅሳነት ሂበና ይደሊ وجنرالي يعني الفقط السلام كلكم وحدش رحوس حدش حاول كبير إذا حافظ بلاقم كاب زروا ثانك يو اسمان إذا كان اللي رحوس حدش عمل كراي راح بيروح بيرو ان ተደጋጋሚ ከም ዝኾነና ይርዳእና እዩ ግን ኩሉ ግዜ እቲ ዘለና ጉዳይ ውሽጣዊ ሃገራዊ ጉዳይና ስለ ዝኾነ እዩ ነቲ ውሽጣዊ ጉዳይ ኣልዒልና ድዒኽና ደዓዒኽና ኣብ ሓደ ናይ ቃልሲ ባይታ ምክንያቱ ናይ ቃልሲ ባይታ ይሰርሐናና ኣለና ኢልና ኢና ንኣምን ኣብ ሓደ ናይ ቃልሲ ባይታ ክሳዕ ንበፅሕ ክንቅፅሎ ኣለና ካብ ዝብል እዩ ምክንያቱ ብዛዕባ ደገ እግረ መገድና ኣብ መእተዊ ወይ ድሕሪ እንተዘይ ኮይኑ ከም ቀዳማይ ኣርእስቲ ጌርና ከነቕርቦ ስለ ዘይንመርፅ እዩ እቲ ጠንቂ ናይ ህዝብናን ሃገርናን እቲ እሳሳዊ ምልኪ ስለ ዝኾነ ብዝከኣል ኣብኡ ፎካስ ብምግባር ክህሉ ዝኽእል ሓድሽ ሓበሬታ እንተልዩ ወይ እውን ንክንረአዮ ዝግባእ ኣንግል እንተደኣልዩ ንኽተዓቕሪብና ናብ ህዝብና እቲ መልእኽቲ ምሕላፍ እዩ እምበር
ተደጋጋሚ ክኸውን ይኽእል እዩ ግን እንታይ ንገብር ኩሉ ግዜ ኣብ ውሽጣዊ ጉዳይና ፎካስ ንግበር እቲ ጠንቂ ናይቲ ውሽጢ እቲ ውሽጢ እዩ እቲ ውሽጢ ዘሎ ገዛ ደርቢ እዩ ስለዝኾነ ብዛዕባ እዚ ብዝተፈላለየ መገዲ ክንዛረብን ኣብ ሓደ ዝሕለብ ነጥቢ ክበፅሕን እቲ ትሕልና and in the meantime ከምቲ ዝበልካ እቲ ከባቢና ብኸመይ ይፀልወና ኣሎ መንም ቶም ቀንዲ ኣብ ከባቢና ዝፀልውና ዘሎ ብኺኖ ውልቀ ምልክኸ እንታይ ከስዕብ እዩ so how do we prepare ourselves ነቲ ግዜት እዩ ንሱ ከዓ እቲ ተመሊስና ናብቲ ሓበራዊ ናይ ቃልሲ ባይታ ምስራሕ ዝብል ኢና ንምለስ ማለት እዩ ክንዕወተሉ ዘይከኣልና ብፍላይተን ዝረኣያ ፖለቲካውያን ሓይልታት ከዓ ዘየለዋሉ ከምኡ ማለት እዩ ሶ ባታ ብዝመፅእ እንታይ ሽሙ ንግበር ኩሉና ኮንትሪቢዩት ንግበር እሞ ክንኣቱ ክንፍትን ኢና ብከምኡ መሰረት ክብል ኢለ ብመጠኑ ክዕግብ ይኽእል እዩ ንብሎ ውሽጥና ምስ ደገና ተሓሒዝና ምክንያቱ እቲ ብደገ ዝመፅእ ዘሎ ቀሊል ኣይኮነን ዩናይትድ ኣረብ ኤምሬትስ ዝብልካዮ ገለ ኤክስኪውዝስ ክቐርበላ ሰምዐ ነይረ ከምዚ ስለ ዝኾነ ትኸውን ካብዚ ስለ ዝነቐለ ትኸውን ዝብል ነው ካብ ነዊሕ ግዜ ጀሚራ ናይ ከባቢኣ ሄጀሞ ኮይና ትሰርሕ ዘላ ሃገር እያ ስለዝኾነ ከዓ እቲ ትቆፃፀሮ ዘላ ቦታታት ንሪኦ ኣለና ማለት እዩ እስራኤል ሶማሊላንድ ፍልጠላ እያ ክትብል እንከላ እንታይ ማለት እዩ ዩናይትድ ኣረብ ኤምሬትስ እንታይ ማለት እዩ ትራምፕ እዚ ኩሉ ክንሪኦ ዝግባአና እዩ ምክንያቱ ብተግባር ናነፀና እንታይ ማለት እዩ ንኣብይ እንታይ ማለት እዩ ሱዳን ስለዚ ብዙሓት ከበድቲ ሕቶታት ዘልዕሉ ዴቨሎፕመንትስ እዮም ዝካየድ ዘለዉ ምክንያቱ ከምኡውን እዚ እንታይ ማለት እዩ ንኢራን ቀንዲ ናብኡ ዘእተወና ምክንያት ሓደ ኣብኡ ለውጢ ክንገብር ስለ ዘይንኽእል ክልተ ንሕና ሓቂና ነወፅኦ ፀባ ስለ ዘየለ ብዚ እዋን እዚ ኣብ ሃገር ስለ ዘየለና እቲ ቀንዲ ግን እዚ ናብዚ ዝጥቃዓና ዘሎ ህግደፍ እንታይ ስጉምቲ እንተተወስደ እዩ ክዕረ ዝኽእል ክልወፅ ዝኽእል እሞ እታ ሃገር ናብ ህዝባ ክትምለስ እትኽእል ድሕሪኡ ከዓ እቲ እንብሎ ዘለና ዓበይቲ ነጥብታት ናይ ጂኦፖለቲክስ ናይ ከባቢና ብኸመይ እዩ ታክል ክኸውን ዘለዎ ብዝብል ክብፅሕ ይከኣል ማለት እዩ ስለዚ ከቢድ እዩ ንባዕሉ እቲ ኩነታት ምልዋጥ ናይ እዚ ዘሎ ምልኪ ንባት ሓንቲ ትልሚ ተለል ከየበልካ ሓንቲ ግራት ክሕረስ ኣይከኣልን እዩ ስለዚ ንሕና ኣብቲ ንትልሞ ክሳዕ ክንደይ ክንከይድ ንኽእል ስለ ዝገድሰና እቲ ክትዓትካ እንደልዮ ብዝኾነ
ንስኻትኩም እናቕረብኩም ንሕና እውን ኣብ ህዝብና ብዝሓልፈሉ መገዲ እናካታዕና ክቕፅል ምዃኑ ነረጋግፅ ጥዕና ክሳዕ ዘለና ማለት እዩ ኣብዚ ክንውዶ ኢና መስለና ናይ ሎሚ ኣኼባና ትሬከርዲን ጠጠው ከብሎ እየ ክብርን ዝኽርን እቶም ምእንቲ ህዝቦምን ምእንታናን ዝረገፉ ተቓለስቲ ጀጋኑ ብፆትና ነቶም ኣካሎም ሰንኪሎም ነዚ ክዕዘቡ ዝነብሩ ዘለዉ ስንኩላን ተቓለስቲ ጀጋኑ ተቓለስቲ ኤርትራ